مگر 18 مہینے سے ہم مسلسل کووڈ میں، پینڈیمک سچویشن میں کام کر رہے ہیں، آئی سی یو، ایچ ڈی یو، سیمپلنگ، ویکسینیشن میں کام کر رہے ہیں، مگر ابھی تک ہمیں ریگولر نہیں کیا گیا۔ اور کل آپ نے دیکھا تھا کہ پریس کلب کراچی میں ہمارے ڈاکٹروں کو لاٹھی چارج کیا گیا، ہمارے اسٹاف نرس کو لاٹھی چارج کیا گیا۔ یہ کہاں کا انصاف ہے کہ تمام ہیلتھ ڈپارٹمنٹ دوسرے بھی ہیپاٹائٹس کے ہیں اور بہت سارے ایسے جو ہے مثالات ہیں جس میں تمام کانٹریکٹ امپلائز کو جو ہے نا وداؤٹ ریٹن ٹیسٹ جو ہے نا ان کو بحال کیا گیا ہے۔ ہم بھی گورنمنٹ آف سندھ سے یہی امید کرتے ہیں کہ ہمیں آپ لوگ، ہم نے آپ کا ساتھ دیا اور آپ ہمیں انصاف دیں، ہمیں ریگولرائز کریں۔ مظاہرین نے بلاول بھٹو زرداری، وزیر اعلیٰ سندھ، صوبائی وزیر صحت سے مطالبہ کرتے ہوئے کہا کہ ہمارا کانٹریکٹ ختم کر کے ہمیں فوری طور پر ریگولر کیا جائے۔ وش نیوز، سانگھڑ۔ تھرپارکر پولیس ءِ نیمگ ءَ ارباب گروپ ءِ مردمانی ہلاف ءَ ابید جواز ءَ مقدمہ جوڑ کنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ ہزارانی کچ ءَ مٹھی کراچی دگ بند کتگ ءُ ایسر زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں ملک اسلام ءِ رپورٹ ءَ۔ تھرپارکر کے شہر مٹھی میں پولیس کی جانب سے اینٹی پیپلز پارٹی کے کارکنوں کے خلاف جھوٹے مقدمات درج کرنے کے خلاف ارباب گروپ کی جانب سے مٹھی سے کراچی جانے والی شاہراہ پھنگاریوں کے مقام پر سینکڑوں افراد نے دھرنا دے دیا ہے، جس کے باعث تھرپارکر سے کراچی، حیدرآباد اور دیگر اضلاع کو جانے والی ٹرانسپورٹ، مسافر بسیں بالکل بند ہو گئی ہے۔ راستہ بند ہونے کے سبب ارجنٹ میل سروس اور پوسٹ آفس کی گاڑیاں بھی دھرنے کے سبب کھڑی ہو گئی ہیں۔ دھرنے میں شریک سابق وزیر اعلیٰ سندھ اور وزیر اعظم پاکستان کے معاون خصوصی برائے سندھ ارباب غلام رحیم کے بیٹے ارباب عنایت اللہ نے وش نیوز کو بتایا کہ پولیس اپنے آقاؤں کو خوش کرنے کے لیے ہمارے ہمدردوں کے خلاف جھوٹے مقدمات بنا رہی ہے۔ نہیں، ہم نے یہ مٹھی میں دھرنا دیا ہوا ہے۔ اب سب دوست ہمارے ساتھ ہیں، پی ٹی I functional league اور جی ڈی کے دوست ہیں اور اپنا مرزا صاحب کے دوست ہیں اور ایم کیو ایم کے دوست ہیں ہمارے ساتھ شامل ہوئے۔ ہم سب کا شکر گزار ہیں۔ یہ ہم نے دھرنا ایس ایس پی تھرپارکر کے خلاف دیا ہوا ہے۔ انہوں نے ہمارے یہاں اس ایریا میں تھرپارکر میں اور ظلم زیادتی کیا ہوا ہے، تو اس کے خلاف ہم نے یہ دھرنا دیا ہوا ہے۔ جیسا کہ آپ دیکھ رہے ہیں، ہم ابھی مٹھی میں موجود ہیں اور بہت بڑا دھرنا دیا ہوا ہے یہاں۔ اس کی وجہ یہ ہے کہ انتقامی کارروائیاں ہمارے لوگوں میں بہت زیادہ بڑھتی جا رہی ہیں اور ان پہ جھوٹے کیسز بن رہے ہیں اور خاص طور پہ منشیات کے کیسز بھی ان کے لگا رہے ہیں، اور مکمل جھوٹے کیسز تنگ کرنے کے لیے، صرف ان کے وفاداریاں بدلنے کے لیے، تنگ کرنے کے لیے۔ ایسا یہ آج سے نہیں ہو رہا، کافی دنوں سے ہی ایسا ہو رہا ہے۔ ہم محسوس کر رہے تھے کہ اب ٹائم ہو گیا ہے، برداشت کے بات ہماری باہر ہو گئی ہے۔ اب اگر یہ ختم نہیں ہوا، ایس ایس پیز کو تبدیل نہیں کیا گیا، اگر ایسے ایس ایچ اوز کو جو ان کی غلامی کرتے ہیں ان کو تبدیل نہیں کیا گیا، تو یہ دھرنے جاری رہیں گے انشاءاللہ تعالیٰ۔ انہوں نے چیف جسٹس آف پاکستان، وزیر اعظم پاکستان، آئی جی سندھ سے مطالبہ کیا ہے کہ کارکنوں پر بنائے گئے جھوٹے مقدمات ختم کر کے ایس ایس پی تھرپارکر اور ایس ایچ او کو فوری طور پر معطل کیا جائے، ورنہ ہمارا یہ احتجاجی دھرنا جاری رہے گا۔ ملک اسلام، وش نیوز، نوکوٹ۔ تنگوانی ریلوے ٹریک گوستگیں 2 سال کورونا وبا ءِ سبب ءَ بند ایں، چرشی سبب ءَ مہلوک ٹرین سفر کنگ ءَ آسراتی ءَ زبہر ایں۔ بچارے تے رپورٹ ءَ۔ جی ناظرین، اس وقت میں تنگوانی ہیبت شہید ریلوے اسٹیشن پہ موجود ہوں۔ جیسا کہ میں آپ کو بتاتا چلوں، یہاں پہلے پانچ ٹرینیں چلا کرتی تھی، ان میں سے چار تو پہلے سے ہی بند ہو گئے، صرف ایک ٹرین چل رہی تھی خوشحال خان خٹک، جو کہ کراچی سے پشاور جاتی تھی، اسے بھی کرونا وبا کی وجہ سے بند کیا گیا۔ مزید میرے ساتھ کچھ یہاں کے علاقہ مکین موجود ہیں، مزید ان سے جانتے ہیں کہ وہ کیا کہتے ہیں اسی حوالے سے۔ جيئن ته اسان معنيٰ اسان کي تمام هتي تنگي آهي، اڳ ۾ مهانگائي عروج ٿي ويو آهي، بيروزگاري تمام وڌيڪ آهي ۽ مسئلا مسائل تمام ايڏا ٿي ويا آهن جو ماڻهن جو گذارو سفر گذر نٿو ٿي سگهي، ٽرينا بند ٿي ويا، اڳ ۾ پنج ٽرينا هلن پيا، پوءِ بعد ۾ وري هڪ ٽرين چار بند ڪيون، چئن کان بعد ۾ هڪڙو هلائن پيا جيڪو ايڪسپريس اهو خوشحال خان خٽڪ جيڪو ملتان پشاور کان ڪراچي ويندو هيو، هاڻي اهو به بند ڪري ڇڏيو. ڪرايا ڀاڙا غريب مسڪين ڪاڏي وڃن، ڪرايا ڀاڙا مهانگا ٿي ويا آهن، ايترو سفر گذر به نٿو ٿي سگهي. جيڪڏهن ماڻهو پنهنجو پيٽ پالي سگهن ۽ ڪاٿي ڪو ڪم ڪار سان فوتگي ٿئي ٿو، شادي غمي آهي، سڀ عوام وڃن ٿا، ان ۾ ڏاڍي دشواري ٿئي ٿو پيو. اسان بالا وزير اعليٰ، وزير اعظم ۽ وفاقي وزير ريلوي کان مطالبو ڪيون ٿا ته ٽرين بحال ڪيو وڃي ۽ غريب عوام کي سهولت ڏنو وڃي. جي ما کنا رهون شهر به دومی شهر رهون بار تڪليف به تمام باز ڪوچ ام رهون ويگن ام رهون ڀاڙو ڪرايو تمام مانگوئی ءَ مانا یکے پیٹرول مانگو بیو شو، ڈیزل مانگو بیو، ہمشی وجہ سے ریل بند بیو شو، ریل ہم کرایہ گھٹ مانا گئے۔ اپنے علاقہ مکینوں کی باتیں سنی، ان کا یہی کہنا ہے کہ ہم ریلوے ٹریک کے بغیر تنگ ہو رہے ہیں، اگر کوئی ہم دوسری گاڑی میں جاتے ہیں ہمیں دگنا کرایہ دینا پڑتا ہے۔ انہوں نے وفاقی وزیر ریلوے سے اپیل کی ہے کہ یہاں پہ مذکورہ ٹرینیں چلا کر یہاں کے عوام کو سفری سہولیات دیے جائیں۔ کیمرہ مین نذیر احمد کے ساتھ چاکر علی بنگوار، وش نیوز، تنگوانی۔ ہرنائی ءِ محکمہ جان سلامتی ہالیگیں پوسٹانی سرا ٹیسٹ ءَ پش کپتگیں مردماں ہرنائی کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔ صحت ہرنائی کی ٹیکنیکل اسامیاں پر ٹیسٹ میں رہ جانے والے امیدواروں محمد صفدر ترین، زاہد اللہ و دیگر نے پریس کلب ہرنائی کے سامنے احتجاجی مظاہرہ کرتے ہوئے کہا ہے کہ محکمہ صحت ہرنائی کے ٹیکنیکل خالی اسامیوں پر سلیکشن کمیٹی کی جانب سے آویزہ شارٹ لسٹ کو مسترد کرتے ہیں۔ خالی اسامیوں کی خرید و فروخت کا حکام نوٹس لیں، میرٹ کو پامال کیا جا رہا ہے۔ جن امیدواروں کو شارٹ لسٹ کیا گیا ہے وہ نان ٹیکنیکل ہیں۔ ہمارے پیپرز کو غیر جانبدار کمیٹی کے ذریعے ری چیک کیا جائے۔ محکمہ صحت نے مختلف قسم کی اسامیوں پر ہمارے ضلع میں ہمارا ٹیسٹ لیا، جس میں کینڈیڈیٹس نے تحریری پرچے دیے اور آج جو میرٹ لسٹ ہمارا لگا ہوا ہے اس میں ہمارا نام نہیں ہے۔ کیوں نہیں ہے؟ میرے ساتھ جون سے کینڈیڈیٹس کھڑے ہیں، ان سب نے مختلف قسم کی ڈپارٹمنٹس میں مختلف قسم کی ڈگریاں کی ہوئی ہے اور یہ جو ہے اپنے ساتھ ان ڈگریوں کو لے پھر رہے ہیں۔ کیوں ہم فیل ہوئے ہیں؟ آج ہمارے ان پیپروں کو منظر عام پر لایا جائے۔ کیوں ان پیپروں کی ری چیکنگ نہیں ہوتی ہے؟ ان پر ری چیکنگ کیا جائے اور ہمارا رزلٹ جو ہے صاف شفاف کیا جائے۔ یعنی چند دن پہلے ہمارا پیپر لیے تھے، اس کو یعنی کچھ لوگوں نے وہ یعنی چیک کیے تھے، لیکن اس میں کچھ ایسے لوگوں کو جو ہے وہ میرٹ لسٹ میں لایا ہے، حتیٰ کہ اس کو اپنا نام بھی صحیح آتا نہیں ہے، لکھنا یعنی آتا نہیں ہے۔ لیکن ہم لوگوں کا یہ تحفظات ہے کہ ہمارے پیپر جو ہے وہ ری چیکنگ کے لیے ایک کمیٹی بنا دیا جائے تو ری چیک کرے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ محکمہ صحت ہرنائی کے اسامیوں کی بندر بانڈ اور من پسند افراد کو نوازنے کا نوٹس لیا جائے۔ وش نیوز، ہرنائی۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچاری وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ حال ءُ وشکامی ءِ دنیا، نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک حال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ محکمیں توار۔ مولانا خیر محمد ندوی 1909 ءَ گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام میر سید محمد بوتگ۔ آئی ءَ وتی وانگ ءُ زانگ ءِ بندات اسرار الاسلام مدرسہ کراچی ءَ چہ کتگ۔ 1925 ءَ داں 1932 ءَ مدرسۃ العلوم کراچی ءَ چہ وانگ ءُ زانگ در برتگ۔ 1942 ءَ ممبئی ءَ میٹرک پاس کتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ اولی برا 1949 ءَ کراچی ریڈیو اسٹیشن ءَ بلوچی زبان ءَ مراگش کنائینتگ۔ بلوچی زبان ءِ اولی ماہتاک اومان ءِ شنگ کنائینگ ءَ خیر محمد ندوی ءِ جوانیں کردے بوتگ۔ مولانا خیر محمد ندوی ماہتاک سوغات ءِ شونکار ہم بوتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ بازیں کتابانی رجانک کتگ۔ آئی ءَ کلام پاک ہم بلوچی زبان ءَ رجانک کتگ۔ مولانا خیر محمد ندوی 26 نومبر 2000 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1926 ءَ گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام سید محمد شاہ ہاشمی بوتگ۔ بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا سید ہاشمی ءَ باز ہزمت کتگ۔ 1950 ءَ سید ہاشمی ءَ وتی اولی بلوچی دستونک نبشتہ کتگ۔ بلوچی زبان ءِ اولی بزانت بلد سید گنج، سید ظہور شاہ ہاشمی ءِ 26 سالانی جہد ءِ برورد ءَ۔ آئی ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتابانی تہا میر گند، بلوچی بنگیجی، ناسک، تراپ کنی ترمپ، انگر ءُ ترونگل، گسد گوار، بلوچی سیاہگ ءِ راست نبیسگ، بلوچی زبان ءُ ادب کی تاریخ، شہکل شہجو، بریتکگی بیر، سستگی دستونک، جزہم، سچکانی سسا، سید نمدی ہوار انت۔ سید ہاشمی ءِ چیزے کتاب انگتک چاپ نہ بوتگ انت۔ سید ظہور شاہ ہاشمی 52 سال ءِ عمر ءَ 4 مارچ 1978 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ، اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ یوکا وش نیوز ءَ۔ ملک محمد رمضان 1918 ءَ بلوچستان ءِ دمگ کچھی ءَ ودی بوتگ۔ آ یک احوالکارے، سیاسی راہشونے، شاعر ءُ نبشتہ کارے بوتگ۔ ملک محمد رمضان بلوچی، براہوئی، سندھی، سرائیکی، فارسی ءُ اردو ءَ سرپد ءُ زانتکار بوتگ۔ 1985 ءَ پاکستان مجلس شورا ءِ باسک ہم بوتگ۔ 1983 ءَ داں 1986 ءَ بلوچی اکیڈمی ءِ چیئرمین بوتگ۔ آئی ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتابانی تہا بلوچی شاعری، بلوچی ثقافت، بلوچی سماج کے خد و خال، حج اصغر، دمگی رہبند، پنت ءُ شون ہوار انت۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا، نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ میر غوث بخش بزنجو دسمبر 1917 ءَ جاؤ ءِ میتگ شانک ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام سفر خان بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ کوئٹہ ءَ در برتگ۔ گیشیں وانگ ءُ زانگ ءِ ہاترا علی گڑھ مسلم یونیورسٹی ہندوستان ءَ شتگ۔ میر غوث بخش بزنجو ءَ طالب علمی ءِ زمانگ ءَ سیاست ءَ گوں حب بوتگ۔ 1938 ءَ چہ علی گڑھ ءَ واتر بوگ ءَ پد آ بلوچ لیگ ءَ ہوار بوتگ۔ 1941 ءَ قلات اسٹیٹ نیشنل پارٹی ءَ ہوار بوتگ۔ 1947 ءَ ریاست قلات اسمبلی بزاں دیوان عام ءِ باسک گچین بوتگ۔ بلوچستان ء گوں پاکستان ء الحاق ء جیڑہ ء سرا آئی ء اپوزیشن لیڈر ء بستار ء ایشی ء مخالفت کتگ۔ 1956 ء شہزادہ عبدالکریم ء ہمراہی ء آئی ء استمان گل نامیں گلے جوڑ کتگ۔ 1966 ء چہ روہیرکپتی پاکستان ء قومی اسمبلی ء باسک گچین بوتگ۔ 1970 ء ون یونٹ ء پروشگ ء پد چہ مکران ء قومی اسمبلی ء باسک گچین بوتگ۔ 1972 ء میر غوث بخش بزنجو بلوچستان ء گورنر جوڑ بوتگ۔ 1973 ء نیپ ء سرکار ء ہلاس کنگ ء پد میر غوث بخش بزنجو وتی چیزے ہمراہاں ہوار دزگیر کنگ بوتگ۔ 5 فروری 1978 ء آ یلہ بوتگ۔ 1983 ء تحریک بحالی جمہوریت ء آئی ء جوانی ء گوں بہر زرتگ۔ 1985 ء غیر جماعتی گچینکاریانی آئی ء بائیکاٹ کتگ۔ نامداریں بلوچ راہشون میر غوث بخش بزنجو 11 اگست 1989 ء بیران بوت۔ بلوچستان ء راجدپتر ء یک درپشناکیں درے آسر بوت۔ اے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ نواب اکبر خان بگٹی 12 جولائی 1927 ء بارکھان ء ودی بوتگ۔ آئی ء کماش ء نام نواب مہراب خان بوتگ۔ نواب اکبر خان ء لاہور ء ایچیسن کالج ء وتی وانگ در برتگ۔ چریشی ء پد آئی ء وتی گیشیں وانگ آکسفورڈ یونیورسٹی ء در برتگ۔ 1946 ء وتی قبیلہ ء 19می سردار جوڑ بوتگ۔ 1958 ء وزیر مملکت ء بستار ء بنجاہی کابینہ ء ہوار بوتگ۔ 1973 ء بلوچستان ء گورنر بوتگ۔ 1988 ء بلوچستان ء صوبائی اسمبلی ء باسک گچین بوتگ۔ فروری 1989 ء بگر داں اگست 1990 ء بلوچستان ء سروزیر بوتگ۔ 1993 ء لس گچینکاریاں چہ ڈیرہ بگٹی ء قومی اسمبلی ء باسک گچین بوتگ۔ قومی اسمبلی ء دیوان ء آئی ء اردو زبان ء بائیکاٹ کتگ ء وتی ماتی زبان بلوچی ء گشتانک داتگ۔ 2005 ء ڈاکٹر شازیہ خالد واقعہ ء پد نواب بگٹی ء ریاست ء ہلاف ء توار چست کت ء دیم پہ کوہ ء رپت۔ 26 اگست 2006 ء کوہلو ء دمگ تراتھانی ء آئی ء شہیدی ء جام نوش کت۔ بانل دشتیاری 1925 ء کراچی ء کوہن ء قدیمی دمگ لیاری ء ودی بوتگ۔ بانل دشتیاری ء کماش ء نام ملنگ شاہ ہاشمی بوتگ۔ آ یک صوفی سیدے بوتگ۔ آئی ء آروس گوں اسرار عارفی ء بوتگ۔ آئی ء اصل نام عبدالقادر بوتگ۔ آئی ء کہول ء ایران ء دمگ دشتیاری ء لڈ ء بار کتگ ء مسقط ء شتگ۔ چریشی ء پد کراچی دمگ لیاری ء اتکگ ء جاہمنند بوتگ۔ بانل دشتیاری ء اصلی نام سیدہ ناز بی بی بوتگ۔ آئی ء فارسی ء عربی ء تعلیم چہ وتی مات ء در برتگ۔ آئی ء بلوچی ء ابید اردو، سندھی ء فارسی ہم زانتگ۔ آ چہ کسانی ء باز ذہین بوتگ۔ بانل دشتیاری ء ساچشت بازیں تاک ء تاکبند ء چاپ ء شنگ بوتگاں۔ بانل دشتیاری غزل ء شاعرہ ئے بوتگ۔ آئی ء ردانک نویسی ء بندات چہ 15 روچی زمانہ کراچی ء کتگ۔ زمانہ ء تہا آئی ء کالم بلو کپوت ء نام ء دسمبر 1968 ء بگر داں مئی 1970 ء چاپ ء شنگ بوتگاں۔ آئی ء سید ظہور شاہ ہاشمی ء وڑیں نامداریں شاعر ء نبشتہ کارے ء سر ء سوج گون بوتگاں۔ بلوچی ادب ء بانل دشتیاری ء یک جتائیں جاہ ء مقامے۔ بانل دشتیاری 12 نومبر 1992 ء بیران بوتگ۔ آئی ء مدامیں وابجاہ لیاری ء دمگ میوہ شاہ قبرستان ء انت۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے۔ 去年我们进博会结束以后， گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? ہے وہد پہ کمک کتگ۔ ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہی زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں، اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہ چاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی DHA ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءَ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگ انت۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ بچارت بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ گندگا وہد بے زبان انت ہم، بشکنت کسہے گشان انت ہم۔ زند پہ جہد کنوکاں لیبے، پہکیں نابوداں کوہ گران انت ہم۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ Pakistan's next big thing is Gwadar Smart Port City. Gwadar is a port city on the southwestern coast of Balochistan, is located on the shores of the Arabian Sea. Development in Gwadar has picked pace and soon to become Asia's largest trade hub. Gwadar is accessible to all parts of the country and beyond with such regional and international connectivity. Gwadar, Pakistan's future, your future. کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال و آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب و خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی و معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست و ایر۔ دود و ربیدگ، زبان و لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ و پول، بدل بوانیں موسم ءِ رنگ و داب، لیب و گوازی ءِ ہال و وشکامی ءِ دنیا، نوکیں تامر و ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ و بلوچستان ءِ مھکمیں توار۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ، اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ یوکا وش نیوز ءَ۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا، نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ بچارت بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ ہیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ مئے وتی بلوچی چینل۔ بیر پہ لگورا بات و لگور ہمے ملکاں بات۔ مراد ساحر 1927 ءَ شہ زنگیں لگور ءَ ودی بوتگ۔ آئی ءِ سئے شاعری ءِ کتاب و یک آزمانکانی کتابے شنگ بوتگ۔ شاعری ءِ کتاب پہار، چیال و زر ءِ مروارد، وہدے کہ آزمانکانی کتاب گرمی ساہگ ہوار انت۔ مراد ساحر سندھی زبان ءَ ہم زانتکار و بلد بوتگ۔ آئی ءَ بلوچی زبان ءَ جوانیں آزمانک ہم نبشتہ کتگ۔ مراد ساحر ءَ وتی شاعری و آزمانکانی تہا بلوچ راج ءِ پدمنتگی، درتہ پچی، گژنگی و بزگ و واری ءِ عکسے کشتگ۔ مراد ساحر 18 ستمبر 1998 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ بچار ات بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ۔ نوں نیوز اپڈیٹ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ ما ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سوب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ اَنت، افغانستان ءِ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانے ودی بوت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ نوکتریں ہال ءَ دلگوش کنیں، کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ اے نوکتریں ہال ءَ شمارا کوئٹہ ءَ چہ دئیگ ءَ کہ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ یک رندے پدا نوکتریں ہال ءَ دلگوش کنیں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ اَنت۔ نوکتریں ہال شما دلگوش کت، ادا ہال ءَ دیما بریں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ اَنت۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف اپیل ءِ سر ءَ فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سر ءَ حلف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹربیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ این این پی ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹربیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کاں۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکاریں، الیکشن ٹربیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ءُ کرپشن مہلوک ءِ حقانی سر ءَ ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیانے ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑ ءَ اوپار نہ کاں۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءِ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، بائدیں انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ ئے جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ انت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33515 انت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادرانی کچ 33112 انت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 انت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد انت۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت۔ انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ انت، دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹگری بدل کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسر ءَ آ دلگران انت۔ نوں موسم ءِ حال۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت انت۔ درست ءَ گیش سارت تریں دمگ کلات انت کہ اودا درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ منفی 3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سرجمیں حالاں۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءِ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءِ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کوویڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد 1,23,650 کلدار سر بوتگ۔ گوادر ءَ چہ عمان ءِ آجوئی ءِ 63می سالروچ ءَ دارگ بوتگ۔ پی این ایس اکرم ءَ بیرک برز کنگ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ایڈمرل جواد احمد، کوپیک ءِ چیئرمین، سول ءُ فوجی افسراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ ریٹائرڈ ایڈمرل جواد احمد ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءَ گوں پاکستان نیوی ءَ باز مہر ایں۔ پاکستان نیوی گوادر ءِ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کار کنگ ءَ ایں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈے کے حوالے سے پاک نیوی کی جانب سے پرچم کشائی کی تقریب منعقد کی گئی۔ پی این ایس اکرم میں منعقدہ پرچم کشائی کی تقریب میں ریئر ایڈمرل جواد احمد، 440 بریگیڈ کے بریگیڈیئر فہد منصور کیانی نے بھی شرکت کی۔ پرچم کشائی کی تقریب میں چینی کمپنی کوپیک کے چیئرمین، سول اور فوجی افسران، شہریوں اور اسکول کے طلباء نے بڑی تعداد میں شرکت کی۔ گوادر کا سلطنت آف عمان سے آزادی کے 63ویں سالگرہ کا کیک بھی کاٹا گیا۔ آزادی حاصل کرنے کے روز گوادر میں پاک نیوی کے لیفٹیننٹ نے سب سے پہلے قومی پرچم لہرایا تھا۔ پرچم کشائی کی تقریب میں چاق و چوبند فوجی دستوں نے پرچم کو سلامی دی۔ تقریب میں فوجی بینڈ بھی پیش کیا گیا۔ ریئر ایڈمرل جواد احمد کا کہنا تھا کہ پاک نیوی ہر سال باقاعدگی سے یوم گوادر کا سالگرہ مناتی ہے۔ گوادر کے عوام اور پاک بحریہ کے درمیان دوستی کو کئی دہائیاں گزر چکی ہیں۔ گوادر کے عوام پاک نیوی سے بہت زیادہ محبت بھی رکھتی ہے۔ ریئر ایڈمرل کا کہنا تھا کہ پاک نیوی نے یہاں کے عوام کے لیے اسکول، کیڈٹ کالج اور اسپتال بھی بنائی ہے۔ وش نیوز گوادر۔ کراچی ءِ دمگ جہانگیر روڈ ءَ گوں مولانا ہدایت الرحمان ءِ یکجہتی ءِ ہاترا مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ گوادر میں جاری حق دو بلوچستان تحریک کی حمایت میں کراچی کے عوام بھی سڑکوں پر نکل آئے۔ جہانگیر روڈ کے علاقے میں حق دو بلوچستان تحریک کی حمایت میں ریلی نکالی گئی، جس کے شرکا نے بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر ماہی گیروں سمیت بلوچستان کے حوالے سے نعرے درج تھے۔ ریلی کے شرکا سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان بلوچ نے کہا کہ جب بھی بلوچستان میں ظلم ہوا، کراچی کے عوام نے ظلم اور ناانصافی کے خلاف آواز بلند کی۔ 70 سال سے بلوچستان کا استحصال کیا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ گوادر میں احتجاجی تحریک کے خلاف سازش کے تحت ماہی گیروں کو لڑایا جا رہا ہے۔ سندھ کے ماہی گیروں سمیت تمام طبقات کو چاہیے کہ وہ ہمارا ساتھ دیں۔ مولانا ہدایت الرحمان بلوچ نے اعلان کیا کہ وہ بہت جلد کراچی بھی آئیں گے۔ تحریک کے رہنما حسین واڈیلا نے اپنے خطاب میں بلوچستان کے ساتھ ہم آواز ہونے پر کراچی کے نوجوانوں کو خراج تحسین پیش کیا اور کہا کہ ایک منصوبے کے تحت تحریک کے خلاف سازش کی جا رہی ہے، لیکن سازشی عناصر ناکام ہو گئے اور تحریک اب مزید پھیل رہی ہے۔ ریلی سے خطاب کرتے ہوئے نثار موسیٰ، ابوبکر بلوچ، ایڈووکیٹ شکیل بلوچ، ایاز بلوچ اور دیگر نے کہا کہ کراچی کے عوام بلوچستان حق دو تحریک بھرپور حمایت جاری رکھیں گے۔ انہوں نے مطالبہ کیا کہ لاپتہ افراد کو بازیاب کرایا جائے، سیکیورٹی کے نام پر ماہی گیروں کی تذلیل کا سلسلہ بند کیا جائے، بلوچستان سمیت کراچی کے بلوچ علاقوں میں منشیات کا کاروبار بند کرائے جائیں۔ وش نیوز، کراچی۔ کراچی پریس کلب ءِ 63می سالروچ ءِ درگت ءَ اولی رند ءَ کراچی پریس کلب ءِ آئین سندھ زبان ءَ شنگ کنگ بوتگ۔ کراچی پریس کلب ءِ آئین سئے زبان ءَ چھاپ ءُ شنگ کنگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ یہ ہے کراچی پریس کلب کا آئین، جس کا ورژن سندھی ہے۔ کراچی پریس کلب وہ واحد پریس کلب ہے جس کا جو آئین ہے وہ تین زبانوں میں ہے، سندھی، اردو اور انگریزی زبان میں۔ کراچی پریس کلب کی 63 سالہ تاریخ میں پہلی مرتبہ کراچی پریس کلب کا آئین سندھی زبان میں بھی نقش کیا گیا ہے۔ کراچی پریس کلب پاکستان کا وہ واحد پریس کلب ہے جس کا آئین اب تین زبانوں اردو، انگریزی اور سندھی میں دستیاب ہے۔ کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی اور سیکرٹری محمد رضوان بھٹی کی مکمل تعاون سے جاوید مہر، قاضی اعجاز، نصر اللہ جمالی، نصیر اعجاز، وحید راجپر اور سینئر سندھی جرنلسٹ کی انتھک محنت سے آج سندھی میں بھی آئین سب کے دسترس میں ہے۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے کراچی پریس کلب کے سیکرٹری اور سابق صدر امتیاز فاران نے اظہار خیال کیا۔ لاسٹ ایئر جو ہماری جنرل باڈی ہوئی تھی، اس میں ایک قرارداد آئی تھی کہ جی سندھی میں ترجمہ ہونا چاہیے آئین کا۔ اس سے پہلے دو زبانوں میں تھا، اردو میں، انگلش میں۔ تو ہماری جو باڈی آئی تھی، ہم نے جنوری میں بہت ساری پلاننگ کی تھی کہ اس سال ہم نے کیا کیا کام کرنے ہیں۔ ہماری پلاننگ میں یہ بھی شامل تھا کہ یہ جو قرارداد آئی ہے اس پہ ہم عمل کریں گے اور اس سال اس ترجمہ جو ہے وہ سندھی میں کر دیں گے۔ تو الحمدللہ آج جو ہے وہ ترجمہ مکمل ہو گیا سندھی میں اور ہم نے لانچ بھی کر دیا ہے۔ اس کے لیے ہم نے جنوری میں کمیٹی بنائی تھی، اس میں نصیر اعجاز صاحب تھے، قاضی اعجاز صاحب تھے، اس کے علاوہ جاوید مہر صاحب تھے، جو سندھی سینئر ہمارے جرنلسٹ ہیں، ان کی کمیٹی بنائی تھی۔ ان کو ہم نے ٹاسک دیا تھا کہ آپ 6 مہینے میں اسے ترجمہ مکمل کر لیں اور اس کے بعد اس کو ہم لانچ کریں گے۔ کرونا کی وجہ سے تھوڑی سی تاخیر ہوئی، لیکن آج الحمدللہ مکمل ہو گیا۔ کرونا کے بعد جو ہے وہ یہ مکمل ہو گیا ترجمہ اور ہم نے لانچ کیا اس کو۔ گزشتہ سال جنرل کونسل تھی تو اس میں ہم نے یہ طے کیا، نصراللہ جمالی تھے، میں تھے، تو میں نے ایک موو کیا ریزولوشن، اس کو سیکنڈ کیا نصراللہ جمالی صاحب نے اور پوری جنرل کونسل نے یونینیمس اس کو اپروو کیا۔ اس کے بعد ظاہر ہے کمیٹی بننی تھی تو وہ گورننگ باڈی کا وہ تھا اختیار، تو گورننگ باڈی نے اختیار، جو کمیٹی بنائی اس میں جاوید مہر صاحب کی سربراہی میں کمیٹی بنی، نصیر اعجاز صاحب تھے اس میں، قاضی اعجاز صاحب تھے، ہمارے وحید راجپر صاحب تھے، نصراللہ جمالی صاحب اس کے اندر تھے۔ تو انہوں نے مل کے یہ کاوشیں کی اور ماشاءاللہ یہ آ گیا آئین سندھی میں ہمارا۔ اور یہ ایک پراؤڈ کی بات ہے، یہ یعنی کہ اس کا کوئی اس کو ٹرانسلیٹ کرنا، وہ اس سے زیادہ یہ ہے کہ پاکستان میں کراچی پریس کلب وہ ہے کہ جو اپنی تمام قومی بولی کے کانسٹیٹیوشن رکھتا ہے۔ اور یہ جو ایک ترجمہ تھا، اس میں میں نے اپنی اسپیچ میں بھی کہا کہ ترجمہ نہیں ہے، اس کو ہم جنرل کونسل میں سندھی، یعنی ہم اس کو کوٹ کر سکتے ہیں۔ اس تقریب میں کثیر تعداد میں صحافیوں اور ہر مکتبہ فکر کے لوگوں نے کراچی پریس کلب کے سندھی زبان کے آئین کی مہری تقریب میں شرکت کی۔ حنیف ساگر نے سندھی قومی گیت گا کر شرکا سے خوب داد حاصل کی۔ سندھی ٻولي قومي ٻولي، وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. ٻي ٻي ڀي ڀي ٻاتي ٻولي، سنڌي ٻولي قومي ٻولي. جيجل جهولي ڏي پئي لولي، سنڌي ٻولي قومي ٻولي. سندھی آئین میں تعاون کرنے والے ممبران کو سندھی اجرک اور اعزازی شیلڈ بھی دیے گئے۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ شیر اعظم، وش نیوز، کراچی۔ میونسپل کمیٹی نال ءِ کاردارانی ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹے۔ گند ءُ گسڑانی سبب ءَ بازیں نادراہانی شنگ بوگ ءِ گمانے۔ دومی نیمگ ءَ دکاندار ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ میونسپل کمیٹی کی کام چھوڑ ہڑتال کی وجہ سے نال شہر گندگی کے ڈھیر میں تبدیل، جس کی وجہ سے دکانوں پر آنے جانے والے افراد کو بھی شدید مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ ہر گلی محلے میں گندگی کے ڈھیر پڑے ہوئے ہیں، مختلف قسم کی بیماریوں کے پھیلنے کا خدشہ۔ نال کی تاجر برادری نے ذمہ داروں سے مطالبہ کیا ہے کہ میونسپل کمیٹی نال کے ملازمین کی تنخواہوں کو بحال کریں تاکہ وہ صفائی کا کام شروع کر سکیں۔ وش نیوز نال۔ میونسپل کمیٹی مستونگ ءِ ملازمانی ہڑتال ءِ سبب ءَ تیوگیں شہر گند ءُ گسڑانی آکوٹ ءَ بدل بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ مستونگ میں میونسپل کمیٹی ملازمین کے کام چھوڑ ہڑتال کی وجہ سے علاقہ گندگی کے ڈھیر میں تبدیل ہو گیا ہے۔ شہر کے چوکوں، چوراہوں، گلی کوچوں کی نالیاں بند اور کوڑا کرکٹ کے ڈھیر لگنے سے تعفن پھیلنے لگا۔ عوام کو سخت مشکلات کا سامنا ہے۔ صوبائی حکام میونسپل ملازمین کے مسائل کے حل میں سنجیدہ نہیں اور مشکلات عوام کو جھیلنے پڑ رہے ہیں۔ محلوں میں عدم صفائی کی وجہ سے تعفن اور بدبو پھیلنے سے مختلف بیماریاں بھی پھیلنے کا خدشہ ہے۔ دوسری جانب میونسپل امپلائز یونین کی جانب سے اپنے مطالبات کے حق میں میونسپل کمیٹی میں احتجاج اور احتجاجی مظاہروں کا سلسلہ بھی جاری ہے۔ ملازمین مطالبہ کر رہے ہیں کہ بلدیاتی اداروں کے ملازمین کے مطالبات فوری طور پر تسلیم کرتے ہوئے عمل درآمد یقینی بنائی جائے، بصورت دیگر مزید احتجاج کا راستہ اپنایا جائے گا۔ وش نیوز مستونگ۔ حیدرآباد ءِ مستریں دمگ نورانی بستی ءِ مزنیں دگ ءُ لیاقت پل پرشت ءُ پروش انت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ رپورٹ ءَ بچارے۔ کے گنجان آبادی والے علاقے نورانی بستی کی اہم سڑک اور لیاقت کالونی پل خستہ حالی کا شکار ہے۔ ضلع انتظامیہ کی عدم توجہ کے باعث یہ سڑک اور پل کئی سالوں سے ٹوٹ پھوٹ کا شکار ہے، جس سے کئی لوگ اسی سڑک سے گاڑیوں سمیت گر کر زخمی ہو چکے ہیں۔ حکومت سندھ اور ضلع انتظامیہ کی لاپرواہی کے سبب ٹریفک کی روانی بھی متاثر ہو رہی ہے۔ یہ میں گاڑی پہ بچوں کو لے کے جا رہا تھا تو اس روڈ پہ میرا بھانجا گر بھی گیا ہے، گاڑی کو نقصان ہوا ہے۔ یہ گورنمنٹ اس کو دیکھیں اور آپ اس روڈ کو بنائیں۔ روڈ ٹوٹا پھوٹا ہے، یہ بنتا ہی نہیں ہے۔ مصطفیٰ پارک سے وٺي اور لیاقت کالونی تک روڈ ٹوٹا پھوٹا پڑا ہے، گاڑیاں ٹریفک چلتی نہیں ہے، لوگ بیچارے گر جاتے ہیں، موٹر سائیکل والے گر جاتے ہیں۔ یہ جبکہ وہاں پر کاروبار کرنے والے تاجر برادری کا کہنا ہے کہ ہمارا کاروبار مکمل طور پر تباہ ہو گیا ہے، جبکہ لیاقت کالونی پل کی خستہ حالت کی وجہ سے کسی بھی وقت پل ٹوٹنے کا خطرہ لاحق ہو چکا ہے۔ روڈ ڈیلی ادھر سے گاڑیاں سلپ ہوتی ہیں، روڈ ڈیلی ادھر کا معمول ہے، ٹریفک جام ہونا، روڈ بالکل ختم ہے، یہ سمجھ لو۔ حیدرآباد کے شہریوں نے وزیر اعلیٰ سندھ سے مطالبہ کیا ہے کہ نورانی بستی کی سڑک اور لیاقت کالونی کا پل کی تعمیر نو کروا کر شہریوں کو پریشانی سے بچایا جائے۔ کیمرہ مین مانی پٹھان کے ساتھ جہانزیب علی، وش نیوز، حیدرآباد۔ کندکوٹ ءَ سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں چکے اثرمندیں۔ یک ماہ ءِ نیام ءَ کساس 30 ءَ چہ گیش زہگ بیران بوتگ اَنت۔ رپورٹ ءَ بچاریں۔ گاؤں جام دھنی بخش چاچڑ میں خسرہ بے قابو، موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ 6 دن میں ایک ہی گھر کے دو بھائیوں سمیت تین معصوم بچے جان کی بازی ہار گئے۔ ایک ماہ کے دوران کندکوٹ، غوثپور، تنگوانی اور دیگر علاقوں میں 30 سے زائد بچے جان کی بازی ہار گئے، لیکن خسرہ مہم کی گھر گھر ٹیم جانے والی باتیں صرف باتوں میں رہ گئی ہیں، جس کے باعث موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ متاثرین نے میڈیا سے بات کرتے ہوئے کہا ہے کہ ہمارے گاؤں میں ٹیم نہیں پہنچی، البتہ قریبی گاؤں کے ایک وڈیرے کی اوطاق پر ٹیم پہنچی ہے، جہاں پر ہم بچوں کو لے کر گئے تو پتہ چلا کہ ٹیم ابھی واپس چلی گئی ہے، لیکن ہمارے گھروں تک ٹیم نہیں پہنچی، جس کے باعث بچے جان کی بازی ہار گئے۔ انہوں نے اعلیٰ حکام اور ڈی سی کشمور سے فوری نوٹس لینے کا مطالبہ کیا اور فوری ٹیم گاؤں بھیجنے کی اپیل کی ہے۔ وش نیوز، کندکوٹ۔ سانگھڑ ءَ کورونا ءِ نیام ءَ ڈیوٹی کنوکیں ڈاکٹر ءُ اے دگہ میڈیکل اسٹاف ءَ ڈی ایچ او کارگس ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ ءُ لوٹ کتگ کہ مارا ریگولرائز کنگ بہ بیت۔ دلگوش کنیں سرور بلوچ ءِ رپورٹ ءَ۔ کورونا کے دوران ڈیوٹیاں سرانجام دینے والے ڈاکٹروں اور میڈیکل اسٹاف کی جانب سے ڈی ایچ او آفس کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرین نے کہا کہ کورونا وائرس کے دوران ہمیں کانٹریکٹ پر بھرتی کیا گیا تھا، حالات خراب تھے، لوگ اپنے گھروں میں محصور تھے، مگر ہم اپنی ڈیوٹیاں سرانجام دے رہے تھے۔ ہم سے وعدہ کیا گیا تھا کہ آپ کو مستقل کیا جائے گا، مگر ایسا نہیں ہو سکا۔ کہ ہمیں کووڈ میں 18 سے 20 مہینے ہو گئے کام کرتے ہوئے۔ بلاول بھٹو صاحب نے کہا تھا کہ ہم آپ کو ریگولر کریں گے، مگر 18 مہینے سے ہم مسلسل کووڈ میں، پینڈیمک سچویشن میں کام کر رہے ہیں، آئی سی you, H D O, sampling, vaccination میں کام کر رہے ہیں، مگر ابھی تک ہمیں ریگولر نہیں کیا گیا۔ اور کل آپ نے دیکھا تھا کہ پریس کلب کراچی میں ہمارے ڈاکٹروں کو لاٹھی چارج کیا گیا، ہمارے اسٹاف نرس کو لاٹھی چارج کیا گیا۔ یہ کہاں کا انصاف ہے کہ تمام ہیلتھ ڈپارٹمنٹ دوسرے بھی ہیپاٹائٹس کے ہیں اور بہت سارے ایسے جو ہے مثالات ہیں جس میں تمام کانٹریکٹ امپلائز کو جو ہے نا وداؤٹ ریٹن ٹیسٹ جو ہے نا ان کو بحال کیا گیا ہے۔ ہم بھی گورنمنٹ آف سندھ سے یہی امید کرتے ہیں کہ ہمیں آپ لوگ، ہم نے آپ کا ساتھ دیا اور آپ ہمیں انصاف دیں، ہمیں ریگولرائز کریں۔ مظاہرین نے بلاول بھٹو زرداری، وزیر اعلیٰ سندھ، صوبائی وزیر صحت سے مطالبہ کرتے ہوئے کہا کہ ہمارا کانٹریکٹ ختم کر کے ہمیں فوری طور پر ریگولر کیا جائے۔ وش نیوز، سانگھڑ۔ تھرپارکر پولیس ءِ نیمگ ءَ ارباب گروپ ءِ مردمانی ہلاف ءَ ابید جواز ءَ مقدمہ جوڑ کنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ ہزارانی کچ ءَ مٹھی کراچی دگ بند کتگ ءُ ایسر زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں ملک اسلام ءِ رپورٹ ءَ۔ تھرپارکر کے شہر مٹھی میں پولیس کی جانب سے اینٹی پیپلز پارٹی کے کارکنوں کے خلاف جھوٹے مقدمات درج کرنے کے خلاف ارباب گروپ کی جانب سے مٹھی سے کراچی آنے والی شاہراہ پھنگاریوں کے مقام پر سینکڑوں افراد نے دھرنا دے دیا ہے، جس کے باعث تھرپارکر سے کراچی، حیدرآباد اور دیگر اضلاع کو جانے والی ٹرانسپورٹ مسافر بسیں بالکل بند ہو گئی ہے۔ راستہ بند ہونے کے سبب ارجنٹ میل سروس اور پوسٹ آفس کی گاڑیاں بھی دھرنے کے سبب کھڑی ہو گئی ہیں۔ دھرنے میں شریک سابق وزیر اعلیٰ سندھ اور وزیر اعظم پاکستان کے معاون خصوصی برائے سندھ ارباب غلام رحیم کے بیٹے ارباب عنایت اللہ نے وش نیوز کو بتایا کہ پولیس اپنے آقاؤں کو خوش کرنے کے لیے ہمارے ہمدردوں کے خلاف جھوٹے مقدمات بنا رہی ہے۔ ہم نے یہ مٹھی میں دھرنا دیا ہوا ہے۔ اب سب دوست ہمارے ساتھ ہیں، پی ٹی I functional league اور جی ڈی اے کے دوست ہیں اور اپنا مرزا صاحب کے دوست ہیں اور ایم کیو ایم کے دوست ہمارے ساتھ شامل ہوئے۔ ہم سب کا شکر گزار ہیں۔ یہ ہم نے دھرنا ایس ایس پی تھرپارکر کے خلاف دیا ہوا ہے۔ انہوں نے ہمارے یہاں اس ایریا میں تھرپارکر میں اور ظلم زیادتی کیا ہوا ہے، تو اس کے خلاف ہم نے یہ دھرنا دیا ہوا ہے۔ جیسا کہ آپ دیکھ رہے ہیں، ہم ابھی مٹھی میں موجود ہیں اور بہت بڑا دھرنا دیا ہوا ہے یہاں۔ اس کی وجہ یہ ہے کہ انتقامی کارروائیاں ہمارے لوگوں میں بہت زیادہ بڑھتی جا رہی ہیں اور ان پہ جھوٹے کیسز بن رہے ہیں اور خاص طور پہ منشیات کے کیسز بھی ان کے لگا رہے ہیں اور مکمل جھوٹے کیسز تنگ کرنے کے لیے، صرف ان کے وفاداریاں بدلنے کے لیے، تنگ کرنے کے لیے۔ ایسا یہ آج سے نہیں ہو رہا، کافی دنوں سے ہی ایسا ہو رہا ہے۔ ہم محسوس کر رہے تھے کہ اب ٹائم ہو گیا ہے، برداشت کے بات ہماری باہر ہو گئی ہے۔ اب اگر یہ ختم نہیں ہوا، ایس ایس پیز کو تبدیل نہیں کیا گیا، اگر ایسے ایس ایچ اوز کو جو ان کی غلامی کرتے ہیں ان کو تبدیل نہیں کیا گیا، تو یہ دھرنے جاری رہیں گے انشاءاللہ۔ انہوں نے چیف جسٹس آف پاکستان، وزیر اعظم پاکستان، آئی جی سندھ سے مطالبہ کیا ہے کہ کارکنوں پر بنائے گئے جھوٹے مقدمات ختم کر کے ایس ایس پی تھرپارکر اور ایس ایچ او کو فوری طور پر معطل کیا جائے، ورنہ ہمارا یہ احتجاجی دھرنا جاری رہے گا۔ ملک اسلام، وش نیوز، نوکوٹ۔ تنگوانی ریلوے ٹریک گوستگیں 2 سال کورونا وبا ءِ سبب ءَ بند ایں، چرشی سبب ءَ مہلوک ٹرین سفر کنگ ءَ آسراتی ءَ زبہر ایں۔ بچارت اے رپورٹ ءَ۔ جی ناظرین، اس وقت میں تنگوانی ہیبت شہید ریلوے اسٹیشن پہ موجود ہوں۔ جیسا کہ میں آپ کو بتاتا چلوں، یہاں پہلے پانچ ٹرینیں چلا کرتی تھی، ان میں سے چار تو پہلے سے ہی بند ہو گئے، صرف ایک ٹرین چل رہی تھی خوشحال خان خٹک، جو کہ کراچی سے پشاور جاتی تھی، اسے بھی کرونا وبا کی وجہ سے بند کیا گیا۔ مزید میرے ساتھ کچھ یہاں کے علاقہ مکین موجود ہیں، مزید ان سے جانتے ہیں کہ وہ کیا کہتے ہیں اسی حوالے سے۔ جيئن ته اسان معنيٰ اسان کي تمام هتي تنگي آهي، اڳ ۾ مهانگائي عروج ٿي ويو آهي، بيروزگاري تمام وڌيڪ آهي ۽ مسئلا مسائل تمام ايڏا ٿي ويا آهن جو ماڻهن جو گذارو سفر گذر نٿو ٿي سگهي، ٽرينا بند ٿي ويا، اڳ ۾ پنج ٽرينا هلن پيا، پوءِ بعد ۾ وري هڪ ٽرين چار بند ڪيون، چئن کان بعد ۾ هڪڙو هلائن پيا جيڪو ايڪسپريس اهو خوشحال خان خٽڪ جيڪو ملتان پشاور کان ڪراچي ويندو هيو، هاڻي اهو به بند ڪري ڇڏيو. ڪرايا ڀاڙا غريب مسڪين ڪاڏي وڃن، ڪرايا ڀاڙا مهانگا ٿي ويا آهن، ايترو سفر گذر به نٿو ٿي سگهي. جيڪڏهن ماڻهو پنهنجو پيٽ پالي سگهن ۽ ڪاٿي ڪو ڪم ڪار سان فوتگي ٿئي ٿو، شادي غمي آهي، سڀ عوام وڃن ٿا، ان ۾ ڏاڍي دشواري ٿئي ٿو پيو. اسان بالا وزير اعليٰ، وزير اعظم ۽ وفاقي وزير ريلوي کان مطالبو ڪيون ٿا ته ٽرين بحال ڪيو وڃي ۽ غريب عوام کي سهولت ڏنو وڃي. جي ما کي رهون يشر به دومی شهر رهون بار تڪليف به تمام باز ڪوچام رهون ويگنام رهون ڀاڙو ڪرايو تمام مهانگو ئي معنيٰ يڪي پيٽرول مهانگو به ڊيزل مهانگو به همشي وجه سي ريل بند به ريل هم ڪرايو گهٽ معنيٰ. اپنے علاقہ مکینوں کی باتیں سنی، ان کا یہی کہنا ہے کہ ہم ریلوے ٹریک کے بغیر تنگ ہو رہے ہیں، اگر کوئی ہم دوسری گاڑی میں جاتے ہیں تو ہمیں دگنا کرایہ دینا پڑتا ہے۔ انہوں نے وفاقی وزیر ریلوے سے اپیل کی ہے کہ یہاں پہ مذکورہ ٹرینیں چلا کر یہاں کے عوام کو سفری سہولیات دیے جائیں۔ کیمرہ مین نذیر احمد کے ساتھ چاکر علی بنگوار، وش نیوز، تنگوانی۔ ہرنائی ءِ محکمہ جان سلامتی ہالیگیں پوسٹانی سرا ٹیسٹ ءَ پش کپتگیں مردماں ہرنائی کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔ صحت ہرنائی کی ٹیکنیکل اسامیاں پر ٹیسٹ میں رہ جانے والے امیدواروں محمد صفدر ترین، زاہد اللہ و دیگر نے پریس کلب ہرنائی کے سامنے احتجاجی مظاہرہ کرتے ہوئے کہا ہے کہ محکمہ صحت ہرنائی کے ٹیکنیکل خالی اسامیوں پر سلیکشن کمیٹی کی جانب سے آویزہ شارٹ لسٹ کو مسترد کرتے ہیں۔ خالی اسامیوں کی خرید و فروخت کا حکام نوٹس لیں، میرٹ کو پامال کیا جا رہا ہے۔ جن امیدواروں کو شارٹ لسٹ کیا گیا ہے وہ نان ٹیکنیکل ہیں۔ ہمارے پیپرز کو غیر جانبدار کمیٹی کے ذریعے ری چیک کیا جائے۔ محکمہ صحت نے مختلف قسم کی اسامیوں پر ہمارے ضلع میں ہمارا ٹیسٹ لیا، جس میں کینڈیڈیٹس نے تحریری پرچے دیے اور آج جو میرٹ لسٹ ہمارا لگا ہوا ہے اس میں ہمارا نام نہیں ہے۔ کیوں نہیں ہے؟ میرے ساتھ جون سے کینڈیڈیٹس کھڑے ہیں، ان سب نے مختلف قسم کی ڈپارٹمنٹس میں مختلف قسم کی ڈگریاں کی ہوئی ہے اور یہ جو ہے اپنے ساتھ ان ڈگریوں کو لے پھر رہے ہیں۔ کیوں ہم فیل ہوئے ہیں؟ آج ہمارے ان پیپروں کو منظر عام پر لایا جائے۔ کیوں ان پیپروں کی ری چیکنگ نہیں ہوتی ہے؟ ان کا ری چیکنگ کیا جائے اور ہمارا رزلٹ جو ہے صاف شفاف کیا جائے۔ یعنی چند دن پہلے ہمارا پیپر لیے تھے، اس کو یعنی کچھ لوگوں نے وہ یعنی چیک کیے تھے، لیکن اس میں کچھ ایسے لوگوں کو جو ہے وہ میرٹ لسٹ میں لایا ہے حتیٰ کہ اس کو اپنا نام بھی صحیح آتا نہیں ہے، لکھنا یعنی آتا نہیں ہے۔ لیکن ہم لوگوں کا یہ تحفظات ہے کہ ہمارے پیپر جو ہے وہ ری چیکنگ کے لیے ایک کمیٹی بنا دیا جائے تو ری چیک کرے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ محکمہ صحت ہرنائی کے اسامیوں کی بندر بانڈ اور من پسند افراد کو نوازنے کا نوٹس لیا جائے۔ وش نیوز، ہرنائی۔ مئے وتی بلوچی چینل۔ نیم بزو وارا بزے بوت، دوشگا بانے سرے برت۔ اشرف سربازی 1316 ہجری ءَ کراچی دمگ ریکسر لین لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام گل محمد بوتگ۔ اشرف سربازی ءَ بنداتی وانگ ءُ زانگ سبخانہ وتی کماش ءِ گورا در برتگ۔ اشرف سربازی شاعری، ردانک، رجانک ءِ پڑا باز نامدار بوتگ۔ آئی ءَ ریڈیو ایران ءُ زاہدان ءَ کار کتگ۔ بی بی سی اردو سروس ءَ گوں ہم ہمگرنچ بوتگ۔ اشرف سربازی 14 نومبر 2004 ءَ ایران ءِ دمگ سرباز بہمن ءَ بیران بوتگ۔ مئے وتی بلوچی چینل۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر عطا شاد 1939 ءَ سنگانی سر کیچ ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام لال خان بوتگ۔ عطا شاد ءِ اصلی نام محمد اسحاق بلوچ بوتگ۔ عطا شاد ءَ بنداتی وانگ ءُ زانگ ہائی اسکول کیچ ءَ چہ در برتگ۔ 1956 ءَ پنجگور ہائی اسکول ءَ آئی ءَ میٹرک کتگ۔ گورنمنٹ کالج کوئٹہ ءَ چہ ایف اے ءُ بی اے ڈگری گپتگ۔ عطا شاد ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ چہ پروڈیوسر ءُ ڈرامہ نویس ءِ بستار ءَ کار کتگ۔ عطا شاد ءَ بلوچی نوکیں شاعری ءِ تہا وتا جوانیں مقامے گپتگ۔ اردو شاعری ءِ تہا عطا شاد ءِ دو کتاب شنگ بوتگاں، یکے سنگاب ءُ دومی برفاگی۔ وہدے کہ بلوچی ءِ تہا عطا شاد ءِ دو شعری دفتر شنگ بوتگاں، آہانی تہا شپ سحر اندیم ءُ روچگر ہواراں۔ عطا شاد ءِ پٹ ءُ پولی کتابانی تہا بلوچی نامہ، گچین شاعری، اردو بلوچی لغت ءُ ہپت زبانی لغت ہواراں۔ عطا شاد ءَ 13 فروری 1997 ءَ اے دنیا سفر کتگ۔ سردار کہ دزے یار بیت، ناموس ءُ ننگ گار بیت۔ بچارت بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمی ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ محمد مری 1918 ءَ بولان ءَ ودی بوتگ۔ آ یک راج دوستیں و جنگولیں سیاسی راہشونے بوتگ۔ آئی ءِ لقب بابو مری بوتگ و آ وتی جوان مردی ءِ سبب ءَ جنرل شیروف ءِ نام ءَ زانگ بوتگ۔ بلوچ راجی جنز ءِ تہا ہم آئی ءِ گران بھائیں ہزمت گیر آرگ بنت۔ آئی ءِ نبیستگیں کتابانی تہا بلوچی زبان و ادب کی تاریخ و بلوچی کوہنیں شاعری باز نامدار انت۔ میر شیر محمد مری 11 مئی 1993 ءَ دلی، انڈیا ءَ بیران بوتگ۔ بانل دشتیاری 1925 ءَ کراچی ءِ کوہن و قدیمی دمگ لیاری ءَ ودی بوتگ۔ بانل دشتیاری ءِ کماش ءِ نام ملنگ شاہ ہاشمی بوتگ۔ آ یک صوفی سیدے بوتگ۔ آئی ءِ آروس گوں اسرار عارفی ءَ بوتگ۔ آئی ءِ اصل نام عبدالقادر بوتگ۔ آئی ءِ کہول ءَ ایران ءِ دمگ دشتیاری ءَ لڈ و بار کتگ و مسقط ءَ شتگ۔ چریشی ءَ پد کراچی ءِ دمگ لیاری ءَ اتکگ و جاہمنند بوتگ۔ بانل دشتیاری ءِ اصلی نام سیدہ ناز بی بی بوتگ۔ آئی ءَ فارسی و عربی ءِ تعلیم چہ وتی مات ءَ در برتگ۔ آئی ءَ بلوچی ءَ ابید اردو، سندھی و فارسی ہم زانتگ۔ آ چہ کسانی ءَ باز ذہین بوتگ۔ بانل دشتیاری ءِ ساچشت بازیں تاک و تاکبند ءَ چاپ و شنگ بوتگاں۔ بانل دشتیاری غزل ءِ شاعرہ ئے بوتگ۔ آئی ءَ ردانک نویسی ءِ بندات چہ 15 روچی زمانہ کراچی ءَ کتگ۔ زمانہ ءِ تہا آئی ءِ کالم بلو کپوت ءِ نام ءَ دسمبر 1968 ءَ بگر داں مئی 1970 ءَ چاپ و شنگ بوتگاں۔ آئی ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ وڑیں نامداریں شاعر و نبشتہ کارے ءِ سر و سوج گون بوتگاں۔ بلوچی ادب ءَ بانل دشتیاری ءِ یک جتائیں جاہ و مقامے۔ بانل دشتیاری 12 نومبر 1992 ءَ بیران بوتگ۔ آئی ءِ مدامیں وابجاہ لیاری ءِ دمگ میوہ شاہ قبرستان ءَ انت۔ مئے وتی بلوچی چینل۔ مولانا خیر محمد ندوی 1909 ءَ گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام میر سید محمد بوتگ۔ آئی ءَ وتی وانگ و زانگ ءِ بندات اسرار الاسلام مدرسہ کراچی ءَ چہ کتگ۔ 1925 ءَ داں 1932 ءَ مدرسۃ العلوم کراچی ءَ چہ وانگ و زانگ در برتگ۔ 1942 ءَ ممبئی ءَ میٹرک پاس کتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ اولی برا 1949 ءَ کراچی ریڈیو اسٹیشن ءَ بلوچی زبان ءَ مراگش کنائینتگ۔ بلوچی زبان ءِ اولی ماہتاک اومان ءِ شنگ کنائینگ ءَ خیر محمد ندوی ءِ جوانیں کردے بوتگ۔ مولانا خیر محمد ندوی ماہتاک سوغات ءِ شونکار ہم بوتگ۔ مولانا خیر محمد ندوی ءَ بازیں کتابانی رجانک کتگ۔ آئی ءَ کلام پاک ہم بلوچی زبان ءَ رجانک کتگ۔ مولانا خیر محمد ندوی 26 نومبر 2000 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ وپتگیں مرد ءِ نیش نر کاریت۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ براتے گوں براتا زار بیت، صاحبی عقل روت و گار بیت، رہگوزی مردانی شکار بیت۔ مئے وتی بلوچی چینل۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسرا چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ ءُ ٹپی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، بائدیں ما چشیں بیان مہ دیئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ، اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ ایں کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈنگی کنگ ءَ انت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ مھکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں، اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہ چاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءَ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگ انت۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر۔ اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات۔ ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ۔ اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ ایوکا وش نیوز ءَ۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سرجمیں حالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ RSS ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ مئے ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سوب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ ءُ افغانستان ءِ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانی ودی بوتگ۔ مزن وزیر ءَ گوشت کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک ءَ، ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ ءَ۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا حلف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹریبیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ این این پی ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹریبیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کاں۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکار ایں، الیکشن ٹریبیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ایں۔ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیان ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑ ءَ اوپار نہ کاں۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءِ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ۔ آئی ءَ گوشتگ، مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ انت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کاں۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ ءُ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33,515 انت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادرانی کچ 33,112 انت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 انت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد انت۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ ءُ دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹگری بدل کنگ بوتگ ءُ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسر ءَ آ دلگران انت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت انت۔ درستاں گیش سارت تریں دمگ کلات انت کہ اودا درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ منفی 3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس۔ وائرس ءِ ہترناک تریں ویریئنٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کورونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس ایں۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارکباد داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ء میزائل ء سوبمندی تجربہ کتگ۔ پاک بحریہ ء ربالکار ء ردا ایئر ڈیفنس یونٹ ء چہ زمین ء برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ء سوبمندی تجربہ کتگ ء میزائل ء گوں سوبمندی ء وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ء گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ء گوں سرجمیں قوت ء پسو دئیگ ء صلاحیت ء داریت۔ ملک ء تہا ڈالر ء نہاد برز روانی، مروچی انٹر بینک ء کاروبار ء ہلاسی ء ڈالر برزتریں سطح ء سر بوتگ۔ ڈالر ء نہاد ء 177 کلدار ء گیشی بوتگ۔ سود ء شرح گیش ء باوجود کلدار ء نہاد کپان انت۔ ایشی ء مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ء انت۔ اوپن مارکیٹ ء ڈالر ء نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ء تلہ ء نہاد کم بوگ ء باوجود ملک ء تلہ ء نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ء ردا ملک ء تلہ ء یک تولہ ء نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ء تولہ ء نہاد ء 1,23,650 کلدار سر بوتگ۔ کرونا وائرس ء ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ء اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ء یک پرائیویٹ ہسپتال ء نادراہیں زالبول ء تہا اومیکرون وائرس ء تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ء چیزے روچ پیسر چہ در ملک ء پاکستان ء اتکگ۔ سندھ ء جان سلامتی محکمہ ء ردا زالبول ء کانٹیکٹ ٹریسنگ ء زانگ ء واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ء انت۔ پاکستان پیپلز پارٹی ء چیئرمین بلاول بھٹو زرداری ء گوشتگ کہ ما سندھ ء محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ء چہ ساری ء چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ء پراپرٹی ٹیکس ء واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ء انت کہ آئی ء وتی پادانی سر ء اوشتاتگ ء کمک کاں۔ بلاول بھٹو ء ہستیں سرکار ء سر ء ایراد گران ء گوشتگ کہ سرکار ء ردیں پالیسیانی سبب ء ملک گرانی ء آماچ ایں ء مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ء لوٹ ہمے وڑ ء سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ء بازیں شہر ء گرانی ء ہلاف ء زہرشانی کاں۔ مزن وزیر عمران خان ء جمعہ ء روچ ء کراچی ء گرین لائن بس افتتاح کاں۔ بنجاہی وزیر اسد عمر ء گوشتگ کہ کراچی ء مہلوک ء نوکیں ٹرانسپورٹ سسٹم ء راہچاری ہلاس بوتگ ء جمعہ ء روچ ء مزن وزیر کراچی ء ایشی ء بندات ء کاں۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ء اکتوبر ء ماہ ء ہم گرین لائن بس ء بنگیجی دیوان ء جار جتگ ات۔ کراچی ء بازیں ہند ء دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ء ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ء چہ درستیں مستریں شہر کراچی ء زی زمین چنڈ بوتگ ء آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ء ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ء پیما مرکز ء ردا کراچی ء شپ ء 10 بج ء 16 منٹ ء زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ء زمین چنڈ ء ترندی 4.1 گوشگ بوگ ء انت ء ایشی ء جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ء بنجاہ کراچی ء ہند ڈی ایچ اے ء چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ء بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ء کراچی ء شیر ء نوکیں نہاد ء نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ء ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ء شہر ء 140 کلدار ء لیٹرے بہا بوگ ء انت۔ سرکار ء وتی داتگیں نہاد ء سرا بیپاریاں شیر بہا کنائینگ ء بے وس انت۔ کمشنر ء دیوان ء اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ء ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ء دمگ شوپیاں بھارتی فوج ء سرچ آپریشن کتگ ء سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ء انٹرنیٹ ء آسراتی ہم معطل کتگ ء تہی راہ ء در بند کتگ انت۔ بھارتی فوج ء مزنیں ء کیمیائی سلاہ کارمرز کتگ ء بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ء برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس اور روس ءِ صدراں مبارکباد داتگ۔ برطانیہ ءِ اومی کرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومی کرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندی تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندی تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد 1,23,650 کلدار سر بوتگ۔ گوادر ءَ چہ عمان ءِ آجوئی ءِ 63می سالروچ ءَ دارگ بوتگ۔ پی این ایس اکرم ءَ بیرک برز کنگ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ایڈمرل جواد احمد، کوپیک ءِ چیئرمین، سول ءُ فوجی افسراں ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ ریٹائرڈ ایڈمرل جواد احمد ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءَ گوں پاکستان نیوی ءَ باز مہر انت۔ پاکستان نیوی گوادر ءِ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کار کنگ ءَ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈے کے حوالے سے پاک نیوی کی جانب سے پرچم کشائی کی تقریب منعقد کی گئی۔ پی این ایس اکرم میں منعقدہ پرچم کشائی کی تقریب میں ریئر ایڈمرل جواد احمد، 440 بریگیڈ کے بریگیڈیئر فہد منصور کیانی نے بھی شرکت کی۔ پرچم کشائی کی تقریب میں چینی کمپنی کوپیک کے چیئرمین، سول اور فوجی افسران، شہریوں اور اسکول کے طلباء نے بڑی تعداد میں شرکت کی۔ گوادر کا سلطنت آف عمان سے آزادی کے 63ویں سالگرہ کا کیک بھی کاٹا گیا۔ آزادی حاصل کرنے کے روز گوادر میں پاک نیوی کے لیفٹیننٹ نے سب سے پہلے قومی پرچم لہرایا تھا۔ پرچم کشائی کی تقریب میں چاق و چوبند فوجی دستوں نے پرچم کو سلامی دی۔ تقریب میں فوجی بینڈ بھی پیش کیا گیا۔ ریئر ایڈمرل جواد احمد کا کہنا تھا کہ پاک نیوی ہر سال باقاعدگی سے یوم گوادر کا سالگرہ مناتی ہے۔ گوادر کے عوام اور پاک بحریہ کے درمیان دوستی کو کئی دہائیاں گزر چکی ہیں۔ گوادر کے عوام پاک نیوی سے بہت زیادہ محبت۔ روانک ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ گوادر میں جاری حق دو بلوچستان تحریک کی حمایت میں کراچی کے عوام بھی سڑکوں پر نکل آئے۔ جہانگیر روڈ کے علاقے میں حق دو بلوچستان تحریک کی حمایت میں ریلی نکالی گئی، جس کے شرکا نے بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر ماہی گیروں سمیت بلوچستان کے حوالے سے نعرے درج تھے۔ ریلی کے شرکا سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان بلوچ نے کہا کہ جب بھی بلوچستان میں ظلم ہوا، کراچی کے عوام نے ظلم اور ناانصافی کے خلاف آواز بلند کی۔ 70 سال سے بلوچستان کا استحصال کیا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ گوادر میں احتجاجی تحریک کے خلاف سازش کے تحت ماہی گیروں کو لڑایا جا رہا ہے۔ سندھ کے ماہی گیروں سمیت تمام طبقات کو چاہیے کہ وہ ہمارا ساتھ دیں۔ مولانا ہدایت الرحمان بلوچ نے اعلان کیا کہ وہ بہت جلد کراچی بھی آئیں گے۔ تحریک کے رہنما حسین واڈیلا نے اپنے خطاب میں بلوچستان کے ساتھ ہم آواز ہونے پر کراچی کے نوجوانوں کو خراج تحسین پیش کیا اور کہا کہ ایک منصوبے کے تحت تحریک کے خلاف سازش کی جا رہی ہے، لیکن سازشی عناصر ناکام ہو گئے اور تحریک اب مزید پھیل رہی ہے۔ ریلی سے خطاب کرتے ہوئے نثار موسیٰ، ابوبکر بلوچ، ایڈووکیٹ شکیل بلوچ، ایاز بلوچ اور دیگر نے کہا کہ کراچی کے عوام بلوچستان حق دو تحریک بھرپور حمایت جاری رکھیں گے۔ انہوں نے مطالبہ کیا کہ لاپتہ افراد کو بازیاب کرایا جائے، سیکیورٹی کے نام پر ماہی گیروں کی تذلیل کا سلسلہ بند کیا جائے، بلوچستان سمیت کراچی کے بلوچ علاقوں میں منشیات کا کاروبار بند کرایا جائے۔ وش نیوز، کراچی۔ کراچی پریس کلب ءِ 63می سال روچ ءِ درگت ءَ اولی رند ءَ کراچی پریس کلب ءِ آئین سندھ زبان ءَ شنگ کنگ بوتگ۔ کراچی پریس کلب ءِ آئین سئے زبان ءَ چھاپ ءُ شنگ کنگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ یہ ہے کراچی پریس کلب کا آئین، جس کا ورژن سندھی ہے۔ کراچی پریس کلب وہ واحد پریس کلب ہے جس کا جو آئین ہے وہ تین زبانوں میں ہے، سندھی، اردو اور انگریزی زبان میں۔ کراچی پریس کلب کی 63 سالہ تاریخ میں پہلی مرتبہ کراچی پریس کلب کا آئین سندھی زبان میں بھی نقش کیا گیا ہے۔ کراچی پریس کلب پاکستان کا وہ واحد پریس کلب ہے جس کا آئین اب تین زبانوں اردو، انگریزی اور سندھی میں دستیاب ہے۔ کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی اور سیکرٹری محمد رضوان بھٹی کی مکمل تعاون سے جاوید مہر، قاضی اعجاز، نصراللہ جمالی، نصیر اعجاز، وحید راجپر اور سینئر سندھی جرنلسٹ کی انتھک محنت سے آج سندھی میں بھی آئین سب کے دسترس میں ہے۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے کراچی پریس کلب کے سیکرٹری اور سابق صدر امتیاز فاران نے اظہار خیال کیا۔ لاسٹ ایئر جو ہماری جنرل باڈی ہوئی تھی، اس میں ایک قرارداد آئی تھی کہ جی سندھی میں ترجمہ ہونا چاہیے آئین کا۔ اس سے پہلے دو زبانوں میں تھا، اردو میں، انگلش میں۔ تو ہماری جو باڈی آئی تھی، ہم نے جنوری میں بہت ساری پلاننگ کی تھی کہ اس سال ہم نے کیا کیا کام کرنے ہیں۔ تو ہماری پلاننگ میں یہ بھی شامل تھا کہ یہ جو قرارداد آئی، اس پہ ہم عمل کریں گے اور اس سال اس ترجمہ جو ہے وہ سندھی میں کر دیں گے۔ تو الحمدللہ آج جو ہے وہ ترجمہ مکمل ہو گیا سندھی میں اور ہم نے لانچ بھی کر دیا ہے۔ اس کے لیے ہم نے جنوری میں کمیٹی بنائی تھی، اس میں نصیر اعجاز صاحب تھے، قاضی اعجاز صاحب تھے، اس کے علاوہ جاوید مہر صاحب تھے، جو سندھی سینئر ہمارے جرنلسٹ ہیں، ان کی کمیٹی بنائی تھی۔ ان کو ہم نے ٹاسک دیا تھا کہ آپ 6 مہینے میں اسے ترجمہ مکمل کر لیں اور اس کے بعد اس کو ہم لانچ کریں گے۔ کورونا کی وجہ سے تھوڑی سی تاخیر ہوئی، لیکن آج الحمدللہ مکمل ہو گیا۔ کورونا کے بعد جو ہے وہ یہ مکمل ہو گیا ترجمہ اور ہم نے لانچ کیا اس کو۔ گزشتہ سال جنرل کونسل تھی تو اس میں ہم نے یہ طے کیا، نصراللہ جمالی تھے، میں تھے، تو میں نے ایک موو کیا ریزولوشن، اس کو سیکنڈ کیا نصراللہ جمالی صاحب نے اور پوری جنرل کونسل نے یونینیمس اس کو اپروو کیا۔ اس کے بعد ظاہر ہے کمیٹی بننی تھی تو وہ گورننگ باڈی کا وہ تھا اختیار، تو گورننگ باڈی نے اختیار، جو کمیٹی بنائی اس میں جاوید مہر صاحب کی سربراہی میں کمیٹی بنی، نصیر اعجاز صاحب تھے اس میں، قاضی اعجاز صاحب تھے، ہمارے وحید راجپر صاحب تھے، نصراللہ جمالی صاحب اس کے اندر تھے۔ تو انہوں نے مل کے یہ کاوشیں کی اور ماشاءاللہ یہ آ گیا آئین سندھی میں ہمارا۔ اور یہ ایک پراؤڈ کی بات ہے، یہ یعنی کہ اس کا کوئی اس کو ٹرانسلیٹ کرنا، وہ اس سے زیادہ یہ ہے کہ پاکستان میں کراچی پریس کلب وہ ہے کہ جو اپنی تمام قومی بولی کے کانسٹیٹیوشن رکھتا ہے۔ اور یہ جو ایک ترجمہ تھا، اس میں میں نے اپنی اسپیچ میں بھی کہا کہ ترجمہ نہیں ہے، اس کو ہم جنرل کونسل میں سندھی، یعنی ہم اس کو کوٹ کر سکتے ہیں۔ اس تقریب میں کثیر تعداد میں صحافیوں اور ہر مکتبہ فکر کے لوگوں نے کراچی پریس کلب کے سندھی زبان کے آئین کی مہری تقریب میں شرکت کی۔ حنیف ساگر نے سندھی قومی گیت گا کر شرکا سے خوب داد حاصل کی۔ سندھی ٻولي قومي ٻولي، وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. وڏڙو ٿيندين وکڙون کڻندين، پهرين پهرين پرهي پڙهندين. ٻي ٻي ڀي ڀي ٻاتي ٻولي، سنڌي ٻولي قومي ٻولي. جيجل جهولي ڏي پئي لولي، سنڌي ٻولي قومي ٻولي. سندھی آئین میں تعاون کرنے والے ممبران کو سندھی اجرک اور اعزازی شیلڈ بھی دیے گئے۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ شیر اعظم، وش نیوز، کراچی۔ میونسپل کمیٹی نال ءِ کاردارانی ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹے۔ گند ءُ گسڑانی سبب ءَ بازیں نادراہانی شنگ بوگ ءِ گمانے۔ دومی نیمگ ءَ دکاندار ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ میونسپل کمیٹی کی کام چھوڑ ہڑتال کی وجہ سے نال شہر گندگی کے ڈھیر میں تبدیل، جس کی وجہ سے دکانوں پر آنے جانے والے افراد کو بھی شدید مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ ہر گلی محلے میں گندگی کے ڈھیر پڑے ہوئے ہیں، مختلف قسم کی بیماریوں کے پھیلنے کا خدشہ۔ نال کی تاجر برادری نے ذمہ داروں سے مطالبہ کیا ہے کہ میونسپل کمیٹی نال کے ملازمین کی تنخواہوں کو بحال کریں تاکہ وہ صفائی کا کام شروع کر سکیں۔ وش نیوز نال۔ میونسپل کمیٹی مستونگ ءِ ملازمانی ہڑتال ءِ سبب ءَ تیوگیں شہر گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹاں۔ مستونگ میں میونسپل کمیٹی ملازمین کے کام چھوڑ ہڑتال کی وجہ سے علاقہ گندگی کے ڈھیر میں تبدیل ہو گیا ہے۔ شہر کے چوکوں، چوراہوں، گلی کوچوں کی نالیاں بند اور کوڑا کرکٹ کے ڈھیر لگنے سے تعفن پھیلنے لگا۔ عوام کو سخت مشکلات کا سامنا ہے۔ صوبائی حکام میونسپل ملازمین کے مسائل کے حل میں سنجیدہ نہیں اور مشکلات عوام کو جھیلنے پڑ رہے ہیں۔ محلوں میں عدم صفائی کی وجہ سے تعفن اور بدبو پھیلنے سے مختلف بیماریاں بھی پھیلنے کا خدشہ ہے۔ دوسری جانب میونسپل امپلائز یونین کی جانب سے اپنے مطالبات کے حق میں میونسپل کمیٹی میں احتجاج اور احتجاجی مظاہروں کا سلسلہ بھی جاری ہے۔ ملازمین مطالبہ کر رہے ہیں کہ بلدیاتی اداروں کے ملازمین کے مطالبات فوری طور پر تسلیم کرتے ہوئے عمل درآمد یقینی بنائی جائے، بصورت دیگر مزید احتجاج کا راستہ اپنایا جائے گا۔ وش نیوز، مستونگ۔ حیدرآباد ءِ مستریں دمگ نورانی بستی ءِ مزنیں دگ اور لیاقت پل پرشت ءُ پروش انت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ رپورٹ ءَ بچارے۔ کے گنجان آبادی والے علاقے نورانی بستی کی اہم سڑک اور لیاقت کالونی پل خستہ حالی کا شکار ہے۔ ضلع انتظامیہ کی عدم توجہ کے باعث یہ سڑک اور پل کئی سالوں سے ٹوٹ پھوٹ کا شکار ہے، جس سے کئی لوگ اسی سڑک سے گاڑیوں سمیت گر کر زخمی ہو چکے ہیں۔ حکومت سندھ اور ضلع انتظامیہ کی لاپرواہی کے سبب ٹریفک کی روانی بھی متاثر ہو رہی ہے۔ یہ میں گاڑی پہ بچوں کو لے کے جا رہا تھا تو یہ روڈ پہ میرا بھانجا گر بھی گیا ہے، گاڑی کو نقصان ہوا ہے۔ یہ گورنمنٹ اس کو دیکھیں اور آپ اس روڈ کو بنائیں۔ روڈ ٹوٹا پھوٹا ہے، یہ بنتا ہی نہیں ہے۔ مصطفیٰ پارک سے وٺي لیاقت کالونی تک روڈ ٹوٹا پھوٹا پڑا ہے، گاڑیاں ٹریفک چلتی نہیں ہے، لوگ بیچارے گر جاتے ہیں، موٹر سائیکل والے گر جاتے ہیں۔ یہ جبکہ وہاں پر کاروبار کرنے والے تاجر برادری کا کہنا ہے کہ ہمارا کاروبار مکمل طور پر تباہ ہو گیا ہے، جبکہ لیاقت کالونی پل کی خستہ حالت کی وجہ سے کسی بھی وقت پل ٹوٹنے کا خطرہ لاحق ہو چکا ہے۔ روڈ ڈیلی ادھر سے گاڑیاں سلپ ہوتی ہیں، روڈ ڈیلی ادھر کا معمول ہے، ٹریفک جام ہونا، روڈ بالکل ختم ہے، یہ سمجھ لو۔ حیدرآباد کے شہریوں نے وزیر اعلیٰ سندھ سے مطالبہ کیا ہے کہ نورانی بستی کی سڑک اور لیاقت کالونی کا پل کی تعمیر نو کروا کر شہریوں کو پریشانی سے بچایا جائے۔ کیمرہ مین مانی پٹھان کے ساتھ جہانزیب علی، وش نیوز، حیدرآباد۔ کندکوٹ ءَ سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں چکے اثرمند انت۔ یک ماہ ءِ نیام ءَ کساس 30 ءَ چہ گیش زہگ بیران بوتگ انت۔ رپورٹ ءَ بچارے۔ گاؤں جام دھنی بخش چاچڑ میں خسرہ بے قابو، موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ 6 دن میں ایک ہی گھر کے دو بھائیوں سمیت تین معصوم بچے جان کی بازی ہار گئے۔ ایک ماہ کے دوران کندکوٹ، غوثپور، تنگوانی اور دیگر علاقوں میں 30 سے زائد بچے جان کی بازی ہار گئے، لیکن خسرہ مہم کی گھر گھر ٹیم جانے والی باتیں صرف باتوں میں رہ گئی ہیں، جس کے باعث موذی مرض تیزی سے پھیلنے لگا۔ متاثرین نے میڈیا سے بات کرتے ہوئے کہا ہے کہ ہمارے گاؤں میں ٹیم نہیں پہنچی، البتہ قریبی گاؤں کے ایک وڈیرے کی اوطاق پر ٹیم پہنچی ہے، جہاں پر ہم بچوں کو لے کر گئے تو پتہ چلا کہ ٹیم ابھی واپس چلی گئی ہے، لیکن ہمارے گھروں تک ٹیم نہیں پہنچی، جس کے باعث بچے جان کی بازی ہار گئے۔ انہوں نے اعلیٰ حکام اور ڈی سی کشمور سے فوری نوٹس لینے کا مطالبہ کیا اور فوری ٹیم گاؤں بھیجنے کی اپیل کی ہے۔ وش نیوز، کندکوٹ۔ سانگھڑ ءَ کرونا ءِ نیام ءَ ڈیوٹی کنوکیں ڈاکٹر ءُ اے دگہ میڈیکل اسٹاف ءَ ڈی ایچ او کارگس ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ ءُ لوٹ کتگ کہ مارا ریگولرائز کنگ بہ بیت۔ دلگوش کنیں سرور بلوچ ءِ رپورٹ ءَ۔ کورونا کے دوران ڈیوٹیاں سرانجام دینے والے ڈاکٹروں اور میڈیکل اسٹاف کی جانب سے ڈی ایچ او آفس کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرین نے کہا کہ کرونا وائرس کے دوران ہمیں کانٹریکٹ پر بھرتی کیا گیا تھا، حالات خراب تھے، لوگ اپنے گھروں میں محصور تھے، مگر ہم اپنی ڈیوٹیاں سرانجام دے رہے تھے۔ ہم سے وعدہ کیا گیا تھا کہ آپ کو مستقل کیا جائے گا، مگر ایسا نہیں ہو سکا۔ کہ ہمیں کووڈ میں 18 سے 20 مہینے ہو گئے کام کرتے ہوئے۔ بلاول بھٹو صاحب نے کہا تھا کہ ہم آپ کو ریگولر کریں گے، مگر 18 مہینے سے ہم مسلسل کووڈ میں، پینڈیمک سچویشن میں کام کر رہے ہیں، آئی سی یو، ایچ ڈی یو، سیمپلنگ، ویکسینیشن میں کام کر رہے ہیں، مگر ابھی تک ہمیں ریگولر نہیں کیا گیا۔ اور کل آپ نے دیکھا تھا کہ پریس کلب کراچی میں ہمارے ڈاکٹروں کو لاٹھی چارج کیا گیا، ہمارے اسٹاف نرس کو لاٹھی چارج کیا گیا۔ یہ کہاں کا انصاف ہے کہ تمام ہیلتھ ڈپارٹمنٹ دوسرے بھی ہیپاٹائٹس کے ہیں اور بہت سارے ایسے جو ہے مثالات ہیں جس میں تمام کانٹریکٹ امپلائز کو جو ہے نا وداؤٹ ریٹن ٹیسٹ جو ہے نا ان کو بحال کیا گیا ہے۔ ہم بھی گورنمنٹ آف سندھ سے یہی امید کرتے ہیں کہ ہمیں آپ لوگ، ہم نے آپ کا ساتھ دیا اور آپ ہمیں انصاف دیں، ہمیں ریگولرائز کریں۔ مظاہرین نے بلاول بھٹو زرداری، وزیر اعلیٰ سندھ، صوبائی وزیر صحت سے مطالبہ کرتے ہوئے کہا کہ ہمارا کانٹریکٹ ختم کر کے ہمیں فوری طور پر ریگولر کیا جائے۔ وش نیوز، سانگھڑ۔ تھرپارکر پولیس ءِ نیمگ ءَ ارباب گروپ ءِ مردمانی ہلاف ءَ ابید جواز ءَ مقدمہ جوڑ کنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ ہزارانی کچ ءَ مٹھی کراچی دگ بند کتگ ءُ آئی سر زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں ملک اسلام ءِ رپورٹ ءَ۔ تھرپارکر کے شہر مٹھی میں پولیس کی جانب سے اینٹی پیپلز پارٹی کے کارکنوں کے خلاف جھوٹے مقدمات درج کرنے کے خلاف ارباب گروپ کی جانب سے مٹھی سے کراچی جانے والی شاہراہ پھنگاریوں کے مقام پر سینکڑوں افراد نے دھرنا دے دیا ہے، جس کے باعث تھرپارکر سے کراچی، حیدرآباد اور دیگر اضلاع کو جانے والی ٹرانسپورٹ مسافر بسیں بالکل بند ہو گئی ہے۔ راستہ بند ہونے کے سبب ارجنٹ میل سروس اور پوسٹ آفس کی گاڑیاں بھی دھرنے کے سبب کھڑی ہو گئی ہیں۔ دھرنے میں شریک سابق وزیر اعلیٰ سندھ اور وزیر اعظم پاکستان کے معاون خصوصی برائے سندھ ارباب غلام رحیم کے بیٹے ارباب عنایت اللہ نے وش نیوز کو بتایا کہ پولیس اپنے آقاؤں کو خوش کرنے کے لیے ہمارے ہمدردوں کے خلاف جھوٹے مقدمات بنا رہی ہے۔ ہم نے یہ مٹھی میں دھرنا دیا ہوا ہے۔ اب سب دوست ہمارے ساتھ ہیں، پی ٹی I functional league اور جی ڈی اے کے دوست ہیں اور اپنا مرزا صاحب کے دوست ہیں اور ایم کیو ایم کے دوست ہیں ہمارے ساتھ شامل ہوئے۔ ہم سب کا شکر گزار ہیں۔ یہ ہم نے دھرنا ایس ایس پی تھرپارکر کے خلاف دیا ہوا ہے۔ انہوں نے ہمارے یہاں اس ایریا میں تھرپارکر میں اور ظلم زیادتی کیا ہوا ہے، تو اس کے خلاف ہم نے یہ دھرنا دیا ہوا ہے۔ جیسا کہ آپ دیکھ رہے ہیں، ہم ابھی مٹھی میں موجود ہیں اور بہت بڑا دھرنا دیا ہوا ہے یہاں۔ اس کی وجہ یہ ہے کہ انتقامی کارروائی ہمارے لوگوں میں بہت زیادہ بڑھتی جا رہی ہیں اور ان پہ جھوٹے کیسز بن رہے ہیں اور خاص طور پہ منشیات کے کیسز بھی ان کے لگا رہے ہیں، اور مکمل جھوٹے کیسز تنگ کرنے کے لیے، صرف ان کے وفاداریاں بدلنے کے لیے، تنگ کرنے کے لیے۔ ایسا یہ آج سے نہیں ہو رہا، کافی دنوں سے ہی ایسا ہو رہا ہے۔ ہم محسوس کر رہے تھے کہ اب ٹائم ہو گیا، برداشت کے بات ہماری باہر ہو گئی ہے۔ اب اگر یہ ختم نہیں ہوا، ایس ایس پیز کو تبدیل نہیں کیا گیا، اگر ایسے ایس ایچ اوز کو جو ان کی غلامی کرتے ہیں ان کو تبدیل نہیں کیا گیا تو یہ دھرنے جاری رہیں گے انشاءاللہ۔ انہوں نے چیف جسٹس آف پاکستان، وزیر اعظم پاکستان، آئی جی سندھ سے مطالبہ کیا ہے کہ کارکنوں پر بنائے گئے جھوٹے مقدمات ختم کر کے ایس ایس پی تھرپارکر اور ایس ایچ او کو فوری طور پر معطل کیا جائے، ورنہ ہمارا یہ احتجاجی دھرنا جاری رہے گا۔ ملک اسلام، وش نیوز، نوکوٹ۔ تنگوانی ریلوے ٹریک گوستگیں 2 سال کورونا وبا ءِ سبب ءَ بند ایں، چرشی سبب ءَ مہلوک ٹرین سفر کنگ ءَ آسراتی ءَ زبہر ایں۔ بچارے تے رپورٹ ءَ۔ جی ناظرین، اس وقت میں تنگوانی ہیبت شہید ریلوے اسٹیشن پہ موجود ہوں۔ جیسا کہ میں آپ کو بتاتا چلوں، یہاں پہلے پانچ ٹرینیں چلا کرتی تھی، ان میں سے چار تو پہلے سے ہی بند ہو گئے، صرف ایک ٹرین چل رہی تھی خوشحال خان خٹک، جو کہ کراچی سے پشاور جاتی تھی، اسے بھی کرونا وبا کی وجہ سے بند کیا گیا۔ مزید میرے ساتھ کچھ یہاں کے علاقہ مکین موجود ہیں، مزید ان سے جانتے ہیں کہ وہ کیا کہتے ہیں اسی حوالے سے۔ جيئن ته اسان معنيٰ اسان کي تمام هتي تنگي آهي، اڳ ۾ مهانگائي عروج ٿي ويو آهي، بيروزگاري تمام وڌيڪ آهي ۽ مسئلا مسائل تمام ايڏا ٿي ويا آهن جو ماڻهن جو گذارو سفر گذر نٿو ٿي سگهي. ٽرين بند ٿي ويا، اڳ ۾ پنج ٽرين هلن پيا، پوءِ بعد ۾ وري هڪ ٽرين چار بند ڪيون، چئن کان بعد ۾ هڪڙو هلائن پيا جيڪو ايڪسپريس اهو خوشحال خان خٽڪ جيڪو ملتان پشاور کان ڪراچي ويندو هيو، هاڻي اهو به بند ڪري ڇڏيو. ڪرايا ڀاڙا غريب مسڪين ڪاڏي وڃن، ڪرايا ڀاڙا مهانگا ٿي ويا آهن، ايترو سفر گذر به نٿو ٿي سگهي. جيڪڏهن ماڻهو پنهنجو پيٽ پالي سگهن ۽ ڪاٿي ڪو ڪم ڪار سان فوتگي ٿئي ٿو، شادي غمي آهي، سڀ عوام وڃن ٿا، ان ۾ ڏاڍي دشواري ٿئي ٿو پيو. اسان بالا وزير اعليٰ، وزير اعظم ۽ وفاقي وزير ريلوي کان مطالبو ڪيون ٿا ته ٽرين بحال ڪيو وڃي ۽ غريب عوام کي سهولت ڏنو وڃي. جی، ما کہ رہوں، یہ شہر ہے بھی دومی شہر ہے رہوں، بار تکلیف بھی تمام باز، کوچم رہوں، ویگنم رہوں، بھاڑو کرایہ تمام مانگو یا مانا، یکی پیٹرول مانگو بھی، ڈیزل مانگو بھی، ہمشی وجہ سے ریل بند بھی ہو، ریل ہم کرایہ گھٹ مانا گئے۔ اپنے علاقہ مکینوں کی باتیں سنی، ان کا یہی کہنا ہے کہ ہم ریلوے ٹریک کے بغیر تنگ ہو رہے ہیں، اگر کوئی ہم دوسری گاڑی میں جاتے ہیں ہمیں دگنا کرایہ دینا پڑتا ہے۔ انہوں نے وفاقی وزیر ریلوے سے اپیل کی ہے کہ یہاں پہ مذکورہ ٹرینیں چلا کر یہاں کے عوام کو سفری سہولیات دیے جائیں۔ کیمرہ مین نذیر احمد کے ساتھ چاکر علی بنگوار، وش نیوز، تنگوانی۔ ہرنائی ءِ محکمہ جان سلامتی ہالیگیں پوسٹانی سرا ٹیسٹ ءَ پش کپتگیں مردماں ہرنائی کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔ صحت ہرنائی کی ٹیکنیکل اسامیاں پر ٹیسٹ میں رہ جانے والے امیدواروں محمد صفدر ترین، زاہد اللہ و دیگر نے پریس کلب ہرنائی کے سامنے احتجاجی مظاہرہ کرتے ہوئے کہا ہے کہ محکمہ صحت ہرنائی کے ٹیکنیکل خالی اسامیوں پر سلیکشن کمیٹی کی جانب سے آویزہ شارٹ لسٹ کو مسترد کرتے ہیں۔ خالی اسامیوں کی خرید و فروخت کا حکام نوٹس لیں، میرٹ کو پامال کیا جا رہا ہے۔ جن امیدواروں کو شارٹ لسٹ کیا گیا ہے وہ نان ٹیکنیکل ہیں۔ ہمارے پیپرز کو غیر جانبدار کمیٹی کے ذریعے ری چیک کیا جائے۔ محکمہ صحت نے مختلف قسم کی اسامیوں پر ہمارے ضلع میں ہمارا ٹیسٹ لیا، جس میں کینڈیڈیٹس نے تحریری پرچے دیے اور آج جو میرٹ لسٹ ہمارا لگا ہوا ہے اس میں ہمارا نام نہیں ہے۔ کیوں نہیں ہے؟ میرے ساتھ جون سے کینڈیڈیٹس کھڑے ہیں، ان سب نے مختلف قسم کی ڈپارٹمنٹس میں مختلف قسم کی ڈگریاں کی ہوئی ہے اور یہ جو ہے اپنے ساتھ ان ڈگریوں کو لے پھر رہے ہیں۔ کیوں ہم فیل ہوئے ہیں؟ آج ہمارے ان پیپروں کو منظر عام پر لایا جائے۔ کیوں ان پیپروں کی ری چیکنگ نہیں ہوتی ہے؟ ان کا ری چیکنگ کیا جائے اور ہمارا رزلٹ جو ہے صاف شفاف کیا جائے۔ یعنی چند دن پہلے ہمارا پیپر لیے تھے، اس کو یعنی کچھ لوگوں نے وہ یعنی چیک کیے تھے، لیکن اس میں کچھ ایسے لوگوں کو جو ہے وہ میرٹ لسٹ میں لایا ہے، حتیٰ کہ اس کو اپنا نام بھی صحیح آتا نہیں ہے، لکھنا یعنی آتا نہیں ہے۔ لیکن ہم لوگوں کا یہ تحفظات ہے کہ ہمارے پیپر جو ہے وہ ری چیکنگ کے لیے ایک کمیٹی بنا دیا جائے تو ری چیک کرے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ محکمہ صحت ہرنائی کے اسامیوں کی بندر بانٹ اور من پسند افراد کو نوازنے کا نوٹس لیا جائے۔ وش نیوز، ہرنائی۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے وش نیوز ءَ وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ میارے۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب و خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی و معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست و ایر۔ دود و ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ و پول، بدل بوانیں موسم ءِ رنگ و داب، لیب و گوازی ءِ ہال و وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر و ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ و بلوچستان ءِ مھکمیں توار۔ مئے وتی بلوچی چینل۔ مئے وتی بلوچی چینل۔ جوہان تئی ندر انت، گور ءَ پشت ءَ گپتگاں من۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? چک ءِ بدل چک انت، برات ءِ بدل گار انت۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ بنگویں براتانی بدل برازتک نہ بنت۔ بچار ات بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ نصیر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ لسبیلہ ءَ۔ بلوچستان ءِ توار ءَ وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ کوئٹہ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ جعفر آباد ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ یک نوکیں دروشمے ءَ خضدار ءَ۔ بلوچستان ءِ توار وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ گوادر ءَ۔ سردار کہ دزے یار بیت، ناموس و ننگے گار بیت۔ شارا پوش، شالکا مشموش۔ مئے وتی بلوچی چینل۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ، اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دوشنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05، یوکا وش نیوز ءَ۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ ہیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? مئے وتی بلوچی چینل۔ شہتوت کے درخت فوٹوسنتھیسس کے ذریعے پوری توانائی حاصل کرتے ہیں۔ صرف شہتوت کے پتوں میں پروٹین کی 2000 سے زائد اقسام پائی جاتی ہیں۔ شہتوت کے درخت چین کے تمام صوبوں میں اگتے ہیں۔ شمالی اندرونی منگولیا خود مختار علاقے سے لے کر شمال مغربی سنکیانگ ویغور خود مختار علاقے تک چین دنیا میں شہتوت کی سب سے زیادہ اقسام والا ملک بن گیا ہے۔ مئے وتی بلوچی چینل۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال و آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب و خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی و معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست و ایر۔ دود و ربیدگ، زبان و لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ و پول، بدل بوانیں موسم ءِ رنگ و داب، لیب و گوازی ءِ ہال و وشکامی ءِ دنیا، نوکیں تامر و ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک حال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ ہے وہد پہ کمک کتگ۔ ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ ءُ ٹپی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سیت ءُ نپ مہلوک ءِ دیما پیداک ءَ، ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں، میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ آر ایس ایس موجودگی ءَ ہندوستان ءِ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپے۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چشیں بیان مہ دیئیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ، مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ، اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ ایں کہ آ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کاں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاس کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان کرپٹیں مردمانی گنجائش نیست، کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ مھکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں، اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کاں۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاری ءَ شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءِ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگ انت۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? سرجمیں حالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی معاملہانی سرا پاکستان ءِ واستہ تھنک ٹینک المی ایں۔ RSS ءِ موجودگی ءَ ہندوستان ءَ دگہ دشمن ءِ ضرورت نہ ایں۔ 9/11 ءَ پد اسلام ءُ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ مئے ہلاف ءَ دری ملک ءَ اناگت ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ڈن ءَ نشتگیں مردم مئے سرپد باں کہ پاکستان ہترناکیں ملکے۔ ڈن ءِ مردم مئے دود ءُ ربیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش ایں کہ ما ہندوستان ءَ گوں کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بہ کنیں۔ گوں گپ ءُ تران ءَ اگاں جیڑہ گیش ءُ گیوار بہ باں، گڑا ایشی ءَ چہ شترے ہچ نیست۔ افغانستان ءِ جیڑہ ءِ سرا عمران خان ءَ گوشتگ کہ اولی سرد جنگ ءَ دنیا ءَ بازیں تاوان بوتگ۔ افغانستان ءَ گوستگیں 40 سال ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ افغانستان ءِ جاور مئے واستہ پریشانی ءِ سبب ءَ۔ میان استمانی برادری ءَ پاکستان فنڈ منجمند کتگ اَنت، افغانستان ءَ فنڈانی منجمند کنگ ءَ انسانی بحرانی ودی بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءِ سپت ءُ نپ مہلوک ءِ دیم ءَ پیداک اَنت۔ ما لوٹیں امریکہ ءُ چین ءِ نیام ءَ دوری کم بہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ نواز شریف ءِ بابت ءَ داتگیں بیان بژن ءُ افسوس ءِ گپ اَنت۔ زرداری شری ءَ زانت کہ نواز شریف لندن ءَ پرچا شتگ، باید ایں ما چوشیں بیان مہ دئیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں پاکستان ءَ مہر ءُ دوستی ءِ وضاحت المی ایں۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین ءِ ارادہ رد کتگ ءُ ہلاف ءَ اپیل ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ تحریک انصاف ءِ سینیٹ ءِ امیدوار شوکت ترین کاغذانی سرا اعاف رد کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ الیکشن ٹربیونل ءَ کیس گوشدارگ بوتگ۔ NNP ءِ امیدوار شوکت امیر زادہ ءِ وکیل ءَ ٹربیونل ءَ گوشتگ کہ الیکشن شیڈیول ءِ شنگ بوگ ءَ گوں ووٹر لسٹ منجمند باں، شوکت ترین ءِ ووٹ الیکٹورل رول ءَ ہوار نیاں۔ شوکت ترین ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ گچین کاری ءَ بہر زرت نہ کن۔ شوکت ترین ءِ وکیل ءَ گوشتگ کہ سینیٹ ءِ واستہ الیکشن کمیشن ءِ ووٹ سرٹیفکیٹ درکار ایں۔ الیکشن ٹربیونل ءَ دلائل ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ تحریک انصاف کرپشن ءِ ہلاف کنگ ءِ ایجنڈا ءَ گوں اقتدار ءَ اتکگ۔ نوکیں پاکستان ءَ کرپٹیں مردمانی گنجائش نیست ایں۔ کرپشن مہلوک ءِ حقانی سرا ڈونگی کنگ ءَ انت۔ کرپشن ءِ گرودار میان استمانی روچ ءِ درگت ءَ وتی یک بیانے ءَ عثمان بزدار ءَ گوشتگ کہ کرپشن مئے سرکار ہچ وڑ ءَ اوپار نہ کنت۔ تحریک انصاف ءِ سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ جوانیں گامگیج زرتگ۔ عثمان بزدار ءَ اے ہم گوشتگ کہ عمران خان ءَ گوست ءَ لٹ ءُ پل کنوکیں مافیا ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ گوست ءَ بوتگیں کرپشن ءَ ملک تباہ کتگ، باید انوں اینٹی کرپشن وتواکیں ادارہ جوڑ کنگ بہ بیت۔ کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد برجاہ ایں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءَ مزنیں مدتے ءَ پد سیاسی سرکار ءِ سرا بھیسہ کتگ۔ اے سرکار ءَ کرپٹیں مردم ہوار نیاں۔ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی ءِ سروے بہ بیت یا دگہ سروے بہ بیت، سالاں پد مہلوک گچین بوتگیں سرکار ءِ سرا بھیسہ کنگ ءَ۔ آئی ءَ گوشتگ، مہلوک ءَ مزن وزیر عمران خان ءِ ذات ءِ سرا بھیسہ انت ءُ وتی جند ءِ نپ ءُ فائدگ ءِ واستہ کار نہ کنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آنی۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءِ پنچ نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 33515 انت۔ کرونا ءَ چہ وش ءُ دراہ بوتگیں نادرانی کچ 33112 انت۔ صوبہ ءَ کرونا وائرس ءَ چہ تنیگت ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 362 انت۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 0.86 درسد انت۔ قومی کرکٹ ٹیم ءِ وکٹ کیپر بیٹسمین کامران اکمل ءَ گوشتگ کہ اگاں ورناہیں لیبی ارزشت دیگی انت، گڑا ڈومیسٹک کرکٹ بند کنگ بہ بیت۔ 2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ کامران اکمل ءَ گوشتگ کہ انڈر 19 کرکٹ ٹیم ءَ چہ در اتکگیں لیبیاں انٹرنیشنل کرکٹ لیب دارینگ بندات کنگ بہ بیت، انچو کہ بے سر ءُ پادیں تجربہ کنگ بوتگ ءُ دگہ یک تجربہ ہم کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ پی ایس ایل ءِ اولی ایڈیشن ءَ ابید دگہ پنچ ایڈیشن جوانیں لیب پیش کتگ، نوکیں کیٹگری بدل کنگ بوتگ ءُ زانگ بہ بیت کہ کامران اکمل ءَ پی ایس ایل ءِ ہفت ءَ گولڈ کیٹگریز ءَ ہوار کنگ بوتگ کہ ایشی ءِ آسرا آ دلگران انت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں کوہی دمگاں موسم گیش سارت بوگ ءِ گمان پدر کتگ۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت انت۔ درستاں گیش سارت تریں دمگ کلات انت کہ اودا درجہ حرارت منفی 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ منفی 3، نوکنڈی ءَ 7، جیونی ءَ 7، سبی ءَ 8 ءُ گوادر ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید تربت ءَ 14 ءُ زیارت ءَ درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ انت ءُ مہلوک تکانسر انت۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ اور ایشی جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بی، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس ایں۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بی۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ اَنت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ اَنت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ اَنت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ اِنت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر بوہگ ءَ فرانس ءُ روس ءِ صدراں مبارک بات داتگ۔ برطانیہ ءَ اومیکرون کیس گیش بوان ءَ برطانیہ ءَ پلان بی نافذ کنگ ءِ جار جتگ۔ برطانیہ ءِ مزن وزیر بورس جانسن ءَ گوشتگ کہ اومیکرون ءِ کیس چہ زانتگیں کیساں گیشتر انت، پمیشکا ملک ءَ پیسریگیں جتگیں بندش پدا جنگ باں۔ ہرچ کارندہ ءَ چہ لوگ ءَ کار کت کن انت، آ چہ لوگ ءَ کار بہ کناں۔ ماسک ءِ کارمرزی المی کنگ بوتگ ءُ نائٹ کلب ءُ ایدگہ دیوان ءَ آہگ ءُ کووڈ پاس ءِ واستہ دارگ ءَ ہژدری کنگ بوتگ۔ پاک بحریہ ایئر ڈیفنس یونٹ ءَ میزائل ءِ سوبمندیں تجربہ کتگ۔ پاک بحریہ ءِ ربالکار ءِ ردا ایئر ڈیفنس یونٹ ءَ چہ زمین ءِ برز وتی ٹارگٹ نشانگ کاں میزائل فائر کنگ ءِ سوبمندیں تجربہ کتگ ءُ میزائل ءَ گوں سوبمندی ءَ وتی ہدف نشانگ جوڑ کتگ۔ پاکستان نیول چیف ءَ گوشتگ، پاک بحریہ کجام ہم جارحیت ءَ گوں سرجمیں قوت ءَ پسو دئیگ ءِ صلاحیت ءَ داریت۔ ملک ءِ تہا ڈالر ءِ نہاد برز روانی، مروچی انٹر بینک ءِ کاروبار ءِ ہلاسی ءَ ڈالر برزتریں سطح ءَ سر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءَ 177 کلدار ءَ گیشی بوتگ۔ سود ءِ شرح گیش ءِ باوجود کلدار ءِ نہاد کپان انت۔ ایشی ءِ مستریں توجیل تجارتی خسارہ گوشگ بوگ ءَ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 179 کلدار 50 پیسہ بوتگ۔ میان استمانی مارکیٹ ءَ تلہ ءِ نہاد کم بوگ ءِ باوجود ملک ءَ تلہ ءِ نہاد گران بیان بوتگ۔ سندھ صرافہ بازار جویلرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءِ تلہ ءِ یک تولہ ءِ نہاد 250 کلدار گیشی بوتگ۔ تلہ ءِ تولہ ءِ نہاد ءَ 1,23,650 کلدار سر بوتگ۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کرونا وائرس ءِ ہترناک تریں ویرینٹ اومیکرون پاکستان ءَ اولی کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ یک پرائیویٹ ہسپتال ءَ نادراہیں زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ اے زالبول کرونا پازیٹیو بوتگ ءُ چیزے روچ پیسر چہ در ملک ءَ پاکستان ءَ اتکگ۔ سندھ ءِ جان سلامتی محکمہ ءِ ردا زالبول ءِ کانٹیکٹ ٹریسنگ ءِ زانگ ءِ واستہ گیش ٹیسٹ کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما سندھ ءَ محکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ ساری ءَ چہ شرتریں۔ اے سیاسی رنگ دئیگ مہ بیت ءُ پراپرٹی ٹیکس ءِ واک بلدیاتی ادارہاں دئیگ بوگ ءَ انت کہ آئی ءَ وتی پادانی سرا اوشتاتگ ءُ کمک کنت۔ بلاول بھٹو ءَ ہستیں سرکار ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک گرانی ءِ آماچ ایں ءُ مہلوک تکانسر ایں۔ اگاں I am F ءِ لوٹ ہمے وڑ ءَ سرجم کنگ باں گڑا مہلوک تکانسر بیت۔ پیپلز پارٹی سندھ ءِ بازیں شہراں گرانی ءِ ہلاف ءَ زہرشانی کنت۔ مزن وزیر عمران خان ءَ جمعہ ءِ روچ ءَ کراچی ءِ گرین لائن بس افتتاح کنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءِ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہچاری ہلاس بوتگ ءُ جمعہ ءِ روچ ءَ مزن وزیر کراچی ءَ ایشی ءِ بندات ءَ کنت۔ زانگ بہ بیت، بنجاہی وزیر اسد عمر ءَ اکتوبر ءِ ماہ ءَ ہم گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءِ جار جتگ ات۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ درستیں مستریں شہر کراچی ءَ زی زمین چنڈ بوتگ ءُ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ ایدگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا کراچی ءَ شپ ءَ 10 بج ءُ 16 منٹ ءَ اے زمین چنڈ مارگ بوتگ انت۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.1 گوشگ بوگ ءَ ءُ ایشی ءِ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ بنجاہ کراچی ءِ ہند ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر دور گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوکیں نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءِ شہر ءَ 140 کلدار ءَ لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار ءَ وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے وس انت۔ کمشنر ءِ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ ات کہ سرکاری نہاد ءِ ہلاف ورزی کنوکانی سرا قانونی کارروائی کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں بھارتی فوج ءَ سرچ آپریشن کتگ ءُ سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ قبضہ گریں بھارتی فوج ءَ انٹرنیٹ ءِ آسراتی ہم معطل کتگ ءُ تہی راہ ءُ در بند کتگ انت۔ بھارتی فوج ءَ مزنیں ءُ کیمیائی سلاہ کارمرز کتگ ءُ بازیں لوگ تباہ کتگ انت۔ گڈی ہالانی آہگ تلک سرچ آپریشن انگت ءَ برجاہ انت۔ سوشل ڈیموکریٹک جرمن راہشون اولاف شولز جرمنی ءِ نہمی چانسلر گچین بوتگ۔ چانسلر اولاف ءِ چانسلر گچین بوگ ءَ اینجلا مرکل ءِ 16 سالی سرکار ہلاس بوت۔ سوشل ڈیموکریٹک پارٹی ءَ اولاف شولز ءَ چہ 107 ووٹاں 395 ووٹ رستگ۔ اولاف شولز ءَ چانسلر صحیح گوشوں، غلط۔ لیکن اے گپ غلط آں۔ وتی ضمیر ءَ کئے کشی؟ بچار منی ہبر اش کن۔ جی۔ تو اش کتا برات ءَ برات کشتا پہ زمین ءِ خاطر؟ بالکل اش کتا۔ ہاں؟ ہاں، اولاد ءَ وتی مات برتا ایدی سرکانے اور سے ایدی ہما یتیم خانے تو مان کتا۔ صحیح۔ ضمیر زندگ بی، اے کار اے کار، اے کار نہ بی۔ صحیح۔ ضمیر میری گڑا ہمے کار بی۔ یعنی اے کار پہلا ٹریننگ ہمیشیں کہ وتارا بکش۔ وتا نہ، وتی ضمیر ءَ، وتی سوچ ءَ، وتی فکر ءَ، وتی ایمان ءَ۔ تو ہمے بزان کہ تو دنیا ءِ توکا ہست ئے۔ اچھا، یک دگہ گپے، ما بازیں بلڈر، بازیں قبضہ مافیا دیستگاں۔ آیانی اینڈ باز خراب بیتا۔ یا جیلا مرتگاں، یا کیسانی توکا مرتگاں، یا کسے آیانا جست کنگ والا نہ بیتا۔ اے بابت ءَ تو چے گوشے؟ آ بے وقوف بیتگ یار۔ آیانا عقل نہ بوت۔ یار بچہ سجین ءَ چہ ساری ءَ بقول ایشی ءَ جستے کم وتی ایمان ءَ کم بکن۔ ذہن ءَ وتی حاضر بکن۔ تو چیا گرگ بئے؟ اے ہمینچو پیسہ پیداک ایں، درستان را دے گاؤں ءَ۔ اچھا۔ گاؤں ءَ اشی گرگ زمین۔ پلاننگ، پلاننگ۔ اور اشی پیپ، اشی پیپ اودا کنگے کشت کشار۔ اچھا۔ چونے چونے کشت کشار مطلب نام گپت نہ کناں، چار چار کیمرہ لگتا۔ یار، بچا یک چیزے۔ جی، جی۔ دنیا توکا مشہور ہے، اسی طرح زر کہتے تو سوئس بینک کا اکاؤنٹ بنائے۔ صحیح۔ غلط ہے یار۔ گڑا کجا اکاؤنٹ بنائے؟ یار، برو وتی گاؤں بنائے، یار، وتی بینک بیلنس بنائے، وتی جائیداد بنائے، یار۔ کئے ترا گری؟ سوئس بینک اگاں گرگ بئے۔ لیکن سر، تو اے کار کنگے ترا بھی خبر بئیگ لوٹی کہ اشی آخرت شر نہ۔ ٹھیک ہے نا؟ گڑا تو چے اشی بابت؟ بچار ما سیدھے گپے، ما صرف وتی دیہاڑی دمبے۔ اچھا۔ ما باقی زاناں کہ اگر ما ناجائز کناں تو اللہ من گریت۔ لیکن اے ترا خبر ہے نا کہ اے دگرانی پلاٹ ہے، اے ترا گوشگ ہے تو معلوم نہ، نہ، ما زیادہ تر ہما پلاٹ شے بچار ما تو اشکتا یک بزنس ویزا، یک سادہ ویزا۔ بالکل۔ سادہ ویزا ہمیشی کہ 2 سال واسطہ ٹپا یک جائے کہ ارباب دبے۔ صبح کارگری، شپا کارگری، غلامی زندگی۔ صحیح۔ جو در ملک میں سنگت دوست رواں دبئی ءَ انگور انگور روگ ءَ، اے غلامی کنگ ءَ دگرا فائدہ دیگ ءَ، صحیح۔ وتا فائدہ نہ دیگ ءَ۔ بالکل۔ نو یکے بھی business visa. Business visa. Business visa تئی مرضی۔ ایشی اگر ہفتے کار کو، تئی اگر ہفتے کار کو، آئی اگر ہفتے کار کو، 2 سال تی انچو گوازینگی۔ صحیح۔ ما سمجھو بزنس ویزا سرا۔ اچھا۔ ما پیٹنٹ ایشی کرا نو۔ صحیح۔ ما اے وہدی ما گوشت کہ بھئی اے زمین، چکرا۔ صحیح۔ ما اشی چٹا پٹا تی دیما بچ کتگا تا۔ اے ہبر بھی ہے، یک دگی گپے بھی ہے دیندار صاحب، ماشاءاللہ تئی نام دیندار ہے، لیکن مہلوکاں من اے گوشتا کہ زیادہ تر جو زمین بہا کنگ والا مردم اے نشہ باز کناں۔ استغفر اللہ یار، اے تو چونی ہبر کنگے یار، من نماز وانی پنچ وقت یار۔ ہاں، تو بابا نماز وانی۔ جی، جی۔ عشاء پیسر، ہاں، وہدے گیدرنگ بی، جی، جی۔ گوشی بھائی، من پہلا چارے پرزا وانا۔ چارے پرزا وانی، رندا بوتل دا پچ کنت۔ اے، ہاں۔ چو نا۔ چو نا۔ عشاء نماز۔ یار، گلاب، مطلب چو سمجھتا ہے۔ یار، افسوس سے۔ نا، مطلب تو یار، من نکنا یار، کمال یار۔ بچار نو اے منی کرا کارے، من دل بھی نبی شاد نبی یار۔ صحیح۔ یار، ما زمین چیا داتا جائز بوتگا، شبا بوتگا۔ دو نمبر کارے توکا ہچ دستمان نہ یار۔ اور نائی ما دو نمبر کار کرنے تو نہ کھا، نہ کھا۔ اے خالی قرضہ معافی ہے، اے لینڈ معافی ہے، اے چوشیں مردمے نہ۔ گڑا انیگا تئی اسٹیٹ ایجنسی ءَ آ دو مردین ایشی جنگ ءَ بیتگاں چیا؟ بچار، اے خبر دیونا کرے۔ جی، جی۔ ما سمجھا ہمودا کہ گورنمنٹ تئی گونے، گورنمنٹ ترا کاغذ بنائینگ دیگے، دو نمبر نہیں کہ دو نمبر۔ لیکن آج کجام جاگہ دو نمبر جب گورنمنٹ سپورٹ ہے۔ ما اشان یک چیز سپورٹ کرنا، اشان برادری ہے۔ جی، جی، جی۔ اشان برادری کسے بھی، بچار میں شما اگر برادری کسے گرگ بھی ما ترسے تانے نہ روئے۔ صحیح۔ بارے میں گڑا چی بھی، چی نہ بھی، چی نہ بھی، اشان تو یک چیز مرضی تاو۔ آ چی؟ ہاں۔ مردم گرگ بوت۔ کوئی بھی چیز گون انت۔ اچھا۔ ڈائریکٹ رو سٹے سر چون انت، چو، چو، چو۔ پاد سر پاد۔ ہاں سر، بات کرو۔ کیا بات کرو؟ ہمارا بندہ تم نے لایا۔ ہاں؟ اور یہ لو 20,000 روپیہ، یہ لو 1 لاکھ روپیہ۔ ہما ٹیم وتی مردم چھوڑانے اکبر مشے شمر شے سیادی گرگ بوتگا، شے کوئٹہ چے 50 تان گودار تگا تا۔ اچھا۔ ہمیں تان گرگ بوتاں۔ ما چارا واجہ انچو شور نشت، ایون انچو چو پیسے چگل داتا، تان زود مردمی کشے۔ آپ لوگا یار، منا یاد ہے، ہمیں ٹیم گل خان سیر بہ گئے۔ گل خان، گل خان کئے؟ یا قربان۔ دوستی منی سنگتی ہے۔ تو ہمیں ٹیم تان اتکگے تو گل خان سیرا سجنا تو جوڑا گل داتا ہے۔ اچھا، تو منا اے بگو، انی جو کراچی انکروچمنٹ بیتا، ٹھیک ہے، اے نقصان کیا بیتا؟ جو ہمایانی لوگ پرشتگا آیانی نقصان بیتا یا ہمایانا بہا کتا ہمایانی نقصان بیتا؟ من ہبرے گوشاں، من ترا یہ پر بلے شگر ہبرے۔ جی، جی۔ درست چہ پیسر اشی آخرت زیادہ نقصان بوتا۔ صحیح۔ آئین دنیائی نقصان بوتا۔ صحیح۔ بچار یک مردمے رو بستی بندی، صحیح۔ کار روزگار کنتی، صحیح۔ چکے ہما سورے اگر دستے چوڑکی درے رو پروشیتے، پدا سونارا بھی انچیں 12 لکھ روپے چیزا 80,000 زورا، 70,000 زورا، آرو بائے کار پلاٹ گری لوگ بندیتی۔ صحیح۔ اور 3 سال رند، 2 سال رند ہمیں ہچکے ہچکے بلائیں دیمانے ہونا کائیں لوگانا پروشا روانتے۔ صحیح۔ ما اوشا پہلے شنے آخرت بھی۔ دعا کنی گلیں چاروکا، دا مزید کسانی بریک، بریک ءَ چہ رند پدا ما کائیں۔ مئے وتی بلوچی چینل۔ مئے وتی بلوچی چینل۔ گلیں چاروکاں، بریک ءَ چہ پد پدا ما کائیں وتی مہمان، باز وشیں مہمان واجہ دیندار صاحب، ایشانا نہ زمین ہچ نیست، نہ مسیتانی جاگہ، نہ اسکولانی جاگہ، نہ پبلک پارک، نہ رفاہی پلاٹس۔ بیا کہ ما ایشانی گونا پدا گپ و تران کنیں۔ جی واجہ، من اے بگو، اے جو کراچی انکروچمنٹ بیتا، شمارا فائدہ بیتا یا ہمانی لوگ پروشتا ہمانا فائدہ بیتا؟ یار بچار رفیق، سجنا چہ زیادہ شی تو گورنمنٹ فائدہ یار۔ تو وتی نام ووٹ کن نا، تو بھی تو پچا ووٹ ہے۔ نا، چیا زانے، چیا گورنمنٹ نام چیا گرگے؟ چیا؟ بچا جو جاگہ انکروچمنٹ بوتگا۔ جی، جی۔ آ جاگہ درو دو نمبر بوتگا۔ دو نمبر بیتا؟ مطلب نا، آ دو نمبر صورتا جو استے یک نمبر کاغذ بنائیتا۔ اچھا۔ تو گورنمنٹ، آ گورنمنٹ سریت کت نہ کتگا۔ تو انی انکروچمنٹ بوتا تو گورنمنٹ باز فائدہ۔ آ جاگہ جو دو نمبر ہے، آ جاگہ گورنمنٹ دست اتکا۔ تو دی لائٹ ہاؤس سے بازار پروشتے؟ بالکل۔ چیا؟ اودا نوں شا مافیا پورا وتی سجے گاڑی را پارک کنگے۔ پہلے دکان بوتگا، کم سے کم دکان دیما گاڑی نہ اوشتاتگا۔ صحیح۔ ہاں، نوں گاڑی اوشتاتگا۔ نوں ایم اے جناح روڈ پر پارکنگ ءَ چہ سجی غیر قانونی پارکنگ۔ واقعی اے پارکنگ منی سمجھ ءَ نہ، گورنمنٹ ءِ وا نہ۔ نہ، نوں بچار اگر یک منٹ تو باقاعدہ ٹینڈر پاس بیتے، ہاں، یک ہما چشیں نیلامی بہ بی، گڑا مردم اے پارکنگ درو جاگہ کراچی تقریباً بیشتر علاقے ہمے پیم اے پارکنگ تو ہمیشہ دستمانے۔ رینبو سینٹر دیما برو، پیشان پارکنگ سسٹم، ایم اے جناح روڈ، ہاں، اے تئی ہما خالدین ہال، جامع کلاتھ، اے سائیکل مارکیٹ، لائٹ ہاؤس، ایشان گنا تانا ہمیں والا۔ سر، اے بچار یار، مئے پروگرام انکروچمنٹ ءِ واسطے۔ جی، جی، جی۔ تو یہ ٹریفک قوانین واسطے تھوڑی ہے۔ نہ، ٹریفک قوانین قبضہ گپ بھی آ گئے۔ مقصد گوشگ ایشی کہ انی تئی نیکسٹ ٹارگٹ چی؟ کجام زمین ءَ قبضہ کرنے؟ سو سیبرے یار، کمال ما ترا قبضہ معاف کے یار۔ پارک شانہ نشتہ۔ پارک۔ چکان پارک شانہ قبضہ کتگا۔ مزن مزن گراؤنڈ۔ اے جی تی ہمیں مہاجر کیمپ کجا بلدیہ کوشش ما چے جی، جی، جی۔ یہ ہمچہ شادی آلا۔ صحیح۔ شادی بلوچی کو بولڑیا گوشتے۔ آؤ۔ سیرے، سیرے آلا۔ آؤ۔ میرج آلا۔ درشان قبضے ہیں۔ سر، اے بچار، اے یکی بھی تو جواب منا نہ یار، تو بیا منی لوگا یار، درستانی کاغذ من کے رستے۔ تئی کرا دادا گورنمنٹ منظور شدہ چپال لگتا ہے یار۔ کمال ہے یار۔ گورنمنٹ منظور شدہ۔ ہاں، دو نمبر الحمدللہ انگت کار نہ کو تو دو یک نمبر۔ یک نمبر منی نظر۔ اے جو تو اے کالج ءَ را قبضہ کنگ ءَ یک نمبر ہے۔ کالج ءَ وانگ ءَ یار، کمال کنے یار۔ اے زمانے ءَ کئے وانگ ءَ کالج ءَ؟ جی، کالج ءَ وانگ ءَ کئے؟ گوشگ ءِ مطلب ایش کسے وانی شر، کسے نہ وانی شر۔ جاگہ تو گورنمنٹ ءِ نا۔ بچار کالج ءِ سرا جو استی ما اے شادی ہال بنائینتگا۔ تو اب تو وانوک کس نہ بوتا، ٹیچر نہیں۔ کچرا کنڈی نام اش کتا؟ بالکل، بالکل۔ جو کچرا جمع کنا۔ بالکل۔ آ تک قبضے کو تو دکانی بنے تک با کتگا۔ کچرا کنڈی بھی تو قبضہ کتا۔ چی ہے سر؟ اے ادارے مردم من گوشتا یار، اے بیکار یار۔ اچھا، تئی دیم ادارے او ما جس کو مگو بچار دینو تی لاپا اللہ سیر بکنتے، چشتے، گوشی، تو خوش نہ، صاحب رات روزگار لگا، صاحب دکان مو بنینگو باکنگو۔ چرا کنڈی کسے مردم جستے نا قبضہ کنتے۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ یار، اے ملک ءَ کچرا رچی، شما شدا کچرا رچگ ءَ صاف بکنتا۔ کچرا کنڈی ما صاف کتا دکانانی۔ اچھا، تئی وتی چکا چکاں جو اے کاروبار کنگے؟ یار، منی چک بچہ ادا کار نہ کنگے۔ اچھا۔ یا منی چک جو استے شش چک۔ شش۔ شش ڈنے ملک ءَ۔ ہمودا قبضہ کنگے؟ نہ، قبضہ نہ کنگے، تو وانگے، اچھا، وانگے۔ یک چکے منی گاؤں ءَ۔ اچھا۔ گاؤں ءَ توکا ہمینچو بلڈنگ پلازہ منی استا، شریں جاگہ استا، بنگلہ استا، من چکا بنائے۔ سجے کشت کشار ہمائی دست ءَ۔ ماشاءاللہ۔ چو نہ کمینیتے، یکے سال ءَ ڈبل ٹبل کمینیتے۔ پلانی کاشت کن۔ نہ، سر، تئی چک چی کار کنگے؟ تئی چک بھی ہمیں کار کنگے جو تو کنگے؟ یکے ہما منہ کرے۔ منہ کرے؟ منہ مستری نے۔ موٹر سائیکل ہے۔ جی، جی۔ ہمشے کرے۔ اچھا۔ من یک چکے پنچر، منی پنچر والے کرے۔ صحیح۔ یکے ہمے سردیاں شپا ایک با کنتے۔ ما غریب مردم، غریبی میں کاروبار۔ یک چکے نوستے زیلوڈ والے، یک چکے شیر۔ ہزار سراب 2000 روپے ملی چے کارے؟ من تو نہ، واقعی۔ اچھا سر، یک دیگہ گپے، شما مثلا ماسٹر تا، شما درو چیزا سمجھے تا۔ اصل کاغذ پہچان چی ہے کہ اے کاغذ یک نمبر؟ یار بچار، ہما کاغذ گورنمنٹ نیمگا چے الاٹ بی۔ جی، جی۔ تو اصل کاغذ۔ لیکن شمی کرا درو گورنمنٹ کاغذ۔ تو گڑا گورنمنٹ تو مارا سپورٹ کنگے نا یار، شما نہ سمجھے چی ہے یار؟ تو گورنمنٹ چیا، گورنمنٹ شو چیا بدنام کرنے گا تے؟ اچھا، ما ہمیں اشکتا گوشی ہما کاغذانی سر یک ٹپے لگی، آئی گوشے امبوس، امبوس اسٹیمپ۔ ہما جو ابھرا ہوا اسٹیمپ۔ ہما چو کا دی دست لگی۔ گوشی اے مطلب اگر ٹپا بھی تو آ کاغذ اوریجنل بھی۔ یار، آئی علاوہ بھی استا یار، طریقہ کار استا کاغذانی سرا۔ بچہ یک اسٹیمپ بھی استی، بزاں مونوگرام یار، صحیح۔ گولڈن ہے۔ گولڈن ہے۔ ابھی گورنمنٹ ہے۔ اچھا۔ اور اشی علاوہ وقت زمانے مومے بیتگاں۔ صحیح۔ او مرچا مومے ہمیں امبوز تو اشی چو ابھرا ہوا۔ صحیح۔ یہ بھی ایسا۔ صحیح۔ یار یک دگہ یک کستے پچی ہم سیاہیں اسٹیمپ۔ اچھا۔ یا ابھی اوریجنل ہے۔ آیا اسٹیمپ درست۔ بلے پہچان چی جست نہ گوشگے، منا چکرینگے۔ وتی را آئی کرا ہمچو کاغذاں درستانی گورنمنٹ آف پاکستان ٹپا۔ جی ہو۔ تو اشاں دو نمبر چو گوشے یار، کمال ہے یار۔ اچھا سر، تو وہدے، سر، تئی گونا گپ ما گلاب۔ ما دگہ چیزے چارگ ءَ۔ تو مچاری۔ ہپ چوکی ءِ پل ءِ چیرا بھی شری پلان اے۔ آ پل ساری ءَ کپگ ءَ خدائے واسطہ۔ بس نوں اللہ بداری، ما داشت نہ کنیں۔ اچھا سر، تئی کرا ہمے جست ایں کہ اے ترا فائل دنت۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تو فائل ءِ فوٹو کاپی مردم ءَ دئے۔ ترا اے ترس نہ بی کہ اے فائل ءَ بزیری جاگہ وتی نام ءِ سرا بکن؟ چو گندے۔ ما بچار آئی ءَ دیو کاپی ءَ ویریفائی کنائینگ ءِ واستہ۔ صحیح۔ آ ویریفائی جو ہما جاگہ کنت، اودا مردمی مئے نشتگاں۔ پیداوار، ٹھیک ہے نا؟ صحیح۔ اور ما وتی ہمیشہ ما دیے آئی سورے پینے تو کم ایک سینے کننی۔ صحیح۔ تو یعنی آئی ءَ لکیر جنگ۔ نہ، نہ، بس میں کوڈ ویریفائی۔ یار، لکیر جنگ کاٹس جنگ تے میں۔ تاکہ چاری تو یہ ویریفائی واسطہ اتکا۔ صحیح۔ سورے پینے بھی ہما ٹیم آئی ءَ اوکے کش بھی یہ زمین سورے۔ واہ۔ اے زمین یک سالے رند تو انچو کامیاب بے تو وتی نام ءَ نہ زانے۔ واہ۔ ہاں، ما پدا اے پیڑیا گوشے بچار، اے زمین ہما جاگے، اودا 400 گز کلی ہما روڈے، کشادہ مسیتے۔ صحیح۔ یک بلائیں ہاسپٹلے، ہاں، بلائیں مالے، ہر فلورا، فلور گوشاں نا؟ ہاں، فلور، فلور۔ ہر فلورا الگ الگ کاروبارا، مچھی یک فلوریا، گوشت یک فلوریا، سونارا یک فلوریا، گد والا یک فلوریا۔ مارکیٹ فلیٹ ہے۔ نا، ما اے جنرل مارکیٹ ہے۔ مال گوشاں، مال۔ لفٹ سرا برو۔ او یار، مال گوشاں یار، تو لفٹ بابا، منڈی بنائیں شما۔ بس ہمیں سمجھ۔ اچھا، سر، ترا چہ یک دگہ گپے۔ لیکن یہ تو جست نہ کو کہ است نیست اے چیز۔ چلو، ایشی بھی بگوش۔ کہ وہ نیست، کلمہ کتابی گوشی است۔ کتاب گوشے است۔ سر، انی منا اے نہ، تو منا کو ٹی وی توکا تو گندے۔ جی، جی۔ اے جو اشتہار دیا لکھوں روپے نوشنتے، یہ ہے، وہ ہے، لفٹ ہے، جنریٹر ہے، یہ ہے۔ ما ہمے تو ایشی کہ جستوں۔ ہاں۔ اے جو شما سر کمرشل دیتا ٹیلی ویژن توکا ہوادار کمرے، ہاں۔ لکژری اپارٹمنٹ، اسٹیڈیم، ہاں۔ مسجد، فٹبال گراؤنڈ۔ جی۔ وہدے کہ مردم ادھر جنگل اے چی؟ یار، ما اصل پروگرام ہمیشی بلے مردم تعاون نہ کنے یار، رفیق۔ تعاون چی بکناں؟ یار، انی بچار ہوادار ما گوشی تو گوات لگے۔ گوات لگے، بالکل۔ تو گڑا نو کنے مقصد اشی تو مردم تعاون بکنے تو دو چیز بھی میسر بھی نہ مردم ملی۔ تعاون چی بکن کہ مارا سمجھے؟ اے زر پورا نہ دیے یار۔ زر پورا منا شری سرا یادے منی یک سنگتا اشیا کمرشل دا قسطانی سرا آسان ایک ساتھ میں۔ 3 سال ءَ آئی ءَ قسط پر کت، 3 سال ءَ رند ءَ جاگہ ئی کت۔ ہاں۔ اے چی؟ اے اصلا پارٹنر وت مو دے جنگ۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اے پارٹنر بے جنگ، یک پارٹنر شپ تو، منی پیسہ دے، تو من ترا پیسہ دے۔ صحیح۔ شر۔ اے وہدے پیسہ ضروری آ پلاٹی جگہ منسوخ۔ صحیح۔ ٹھیک ہے۔ بھئی ہرچی ہرچی پر کتا شو ختم۔ میں پنچایت یا تو متبادل دے جنگل رائے دے جاگہ دے۔ صحیح۔ اے جاگہ پدا 2000، اے پدا وتی حساب ءَ ہمے مہنگائی قیمت ءَ دیم ءَ کننت۔ اچھا، اچھا۔ یک دگہ گپے بھی یار، گپ ءَ ہمے مردم یک گپے گوشے۔ کراچی ءِ شریں شریں علاقے ءَ جو ما پلاٹنگ کتگی، جی، جی۔ جو ما بنائینتگ داتگ تو الحمدللہ درو پورا کتگ یار۔ اچھا۔ تو برو بچار ماشاءاللہ ہر سہولت ما گوشتگی تو موجود ہے۔ بالکل۔ ایشی ءَ انچیں گوٹ آباد کتگاں، دو روشان وتی مردماں۔ اے موسم تو آپ پٹی ءَ برو، ہاں، ترا کچرا نہ ملی، ایک ایک مشوک ڈیک ملی۔ اچھا، ما ترا جو سوال جستا بیتگ، ماشاءاللہ ترا اللہ تعالی باز داتا۔ ٹھیک ہے نا؟ اللہ نہ داتا، مردمان مالی قبضہ پلاٹے تئی اودا پلاٹے۔ گورنمنٹ ءَ مئی بل۔ من تئی کرا جست کناں، کدی تئی دل ءَ اے یکا کہ من گریبیں پنکاراں بھی یک پلاٹے بہ دیاں، یا گریبیں اسپورٹ مین ءَ یک پلاٹے بہ دیاں، یا کوئی بیوہ ماں یک پلاٹے بہ دیاں، کدی تو سوچتا؟ ایشی تو آئیڈیا یار، منی پلاننگ ءَ ما اوشتہ کناں یار، غریبانی واسطہ۔ اے چی پیسے